أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد، فقال المصنف رحمه الله تعالى: الفصل الثالث في خيار الفقد. واختلفوا في المفقود الذي تجهل حياته أو موته في أرض الإسلام. بۇ ئىسلام دىيارى ھازىر. ئىسلام دىيارىدا تۇرۇپ، ھايات يا تىرىكلىكى نامەلۇم بولۇپ قالغان بىر كىشى ھەققىدە ئىختىلاپ. بۇنى ئەھۋالدا ئايال كىشى ئېرىم ئىز-دېرەكسىز يوقاپ كەتتى، مەن خېتىمنى ئالسام بولدى، باشقا ئەرگە تەگسەم بولدى دەپ تەلەپ قىلىش ئىختىيارلىق بولامدۇ، بولمامدۇ؟ مەسىلەن، تۇيۇقسىز يوقاپ كېتىپتۇ، ئىز-دېرەكسىز. يا تېلېفونمۇ يوق، يا خەت يوق، يا بىرسىدىن مەن پالانى دەيدىغان سۆزمۇ يوق. مۇشۇنداق ئەھۋالدا بۇ ئايال ساقلا، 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 6 يىل ئۆتتى، كەلگەندىن كېيىن بۇنداق ئولتۇرۇپ بولالماي قالدى. بۇ چاغدا بۇ ئايالغا ئىختىيارلىق بارمۇ، يوقمۇ؟ چۈنكى بىز مەقاسىدى زاۋاجنى دېگەن چاغدا السكن والمودة، العفة والإعفاف، طلب النسل بۇنداق دېگەن. ئەر كىشى بولمىغاندىكىن ئۇلارنىڭ ھېچقايسى ۋۇجۇدقا چىقمايدۇ. ھە، مۇنداق يوقاپ كەتسە، كۆپىنچە ئەھۋالدا ساق بولسا بۇ ئۇچۇر بېرىپتۇ، پالان يەردە دەپ. ئۆلۈپ كەتكەندەك يا بىرسى مېنى بۇلاپ ئۆلتۈرۈۋەتكەن بولۇشى مۇمكىن. مۇشۇنداق بىر ئېھتىماللىقلار بار ئەھۋالدا ئايال كىشىنىڭكى ئاينىدا ئەرنىڭ ئەمرىدىن ئاجراش ھەققى بولامدۇ؟ في أرض الإسلام دېگەن دىققەت قىلىڭ. ئىسلام زېمىنى ئىكەن بۇ. مۇسۇلمانلارنىڭ دىيارى ئىكەن. ئەمما كاپىر زېمىنى بىر نەرسە بولۇپ قالسا، كۆپىنچە ئەھۋالدا بۇنى بىرسى ئۆلتۈرۈۋېتىدىغان ئىشلار جىق. ئىسلام دىيارىدا ئامانلىق بار، مۇسۇلمان مۇسۇلمان بىكار ئۆلتۈرۈۋەتمەيدۇ، بۇلاڭ-تالاڭ يوق. بۇنداق بىر خاتىرجەم ئەھۋالدا. فقال مالك يضرب لامرأته أجل 4 سنين. ئىمام مالىك مۇشۇنداق ئەھۋالدا، مۇشۇ ئاياللار ئېرىم يوقاپ كەتتى دەپ بىر داۋا ئاچقاندىن كېيىن، قازىغا شىكايەت قىلدىما؟ قازى شۇ چاغدىن تارتىپ، شىكايەت ۋاقتىدىن تارتىپ 4 يىل ساقلاڭ يەنە، 4 يىل ساقلايدۇ. من يوم ترفع أمرها إلى الحاكم دېگىنى، مۇشۇ ھاكىمگە، قازىغا داۋانى قىلغان كۈندىن تارتىپ، ئۇندىن ئىلگىرى 4 يىل ساقلىغان بولسا مەيلى، ئۇندىن ئىلگىرى 6 يىل ساقلىغان بولسا مەيلى، يەنە 4 يىل ساقلايدۇ. داۋا كۈندىن تارتىپ. ئىمام مالىك بىلەن ئىمام ئەھمەدمۇ بىللە سوت ھۆكۈم قىلدى. سىز 4 يىل ساقلاڭ دەيدۇ. ئۇ ئايال ئۆيگە كېتىپ 4 يىل ساقلايدۇ. ئاندىن 4 يىل ساقلاپ بولغاندىن كېيىن سوتچىنىڭ ئالدىغا يەنە كېتىدىغان گەپ. 4 يىل ساقلاڭ دەپلا، بۇ 4 يىل ساقلىدى، يەنە يوق. ئەمدى قانداق قىلىمەن دەپ كەلگەندىن كېيىن، سىز ئەمىسە ئەردىن ئاجرىدىڭىز، ئەمدى ئەرگە تەگسىڭىز بولىدۇ دەپ ھۆكۈم قىلىپ قويامدا، ئاندىن ئۇ ئايال باشقا ئەرگە تېگەلەيدۇ. دېمەك، بۇ سوت بىر تەرەپ قىلىدىغان مەسىلە. بۇ ئۆزى مەسىلەن ساقلاپ بوپتۇ، ئېرىم كەلمىگەندىكىن بۇ 4 يىل ساقلاڭ دەپتىكەن، مەن ساقلاپ بولدۇم دەپ ئۆزى ئەرگە تېگىدىغان ئىش. قازى شەرئىي ھۆكۈم قىلىدىغان ئىش. فإذا انتهى الكشف عن حياته أو موته فجهل ذلك. دېمەك، مۇشۇ مۇددەت ئۆتكەندىن كېيىن، 4 يىل ئۆتكەن جەرياندا يا ھايات چىقىدۇ بۇ، شۇنداقمۇ؟ ھاياتتىن چىقىدۇ. ئەمدى قازى بەلكى ساقچى ئورگانلىرىغا بۇيرۇق چۈشۈرۈشى مۇمكىن. مۇنداق بىر يوقاپ كەتكەن ئەھۋال بار دەپ، سىلەر مۇشۇنى ئىزدەڭلار دەپ، ساقچىلىرىغا بۇيرۇق چۈشسە، بۇ ساقچىلار يا بەزى ئىزدىشى مۇمكىن. ئىزدىدى ياكى نەتىجىدە بۇنىڭ ئىز-دېرىكىنى تاپالمىدى پەقەت. تاپالمىغاندىن كېيىن ئاندىن ئىككىنچى قەدەمنى باسىدۇ. ياكى تاپسا، بولدى، كەلدى ئەمدى، ئۆي تۇتۇۋېرىدۇ. ئەمدى تاپالماپتۇ، فجهل ذلك. بار يوقلۇقىنى بىلەلمەپتۇ، ھۆكۈمەتنىڭ ئىزدەپ تاپالماپتۇ. ضرب لها الحاكم الأجل. ئەمدى نامەلۇم بولسىمۇ، ھاكىم ئەمدى 4 يىل ئۆتكەندىن كېيىن بىر ۋاقىتنى بېكىتىپ بېرىدىكەن. ھەر كىتابنىڭ ئىبارىتىدىن شۇنداق گەپ چىقىدۇ. ئىككىنچى باسقۇچتەك ماۋۇ. چۈنكى ئايەتتە فإذا انتهى دەپ قويدى. ئىنتىھا دېگىنى 4 يىل تۈگەپ بولدى دېگەن گەپتە. 4 يىل جەريانىدا بار چىقسا بار بولدى، يوق چىقسا ئاندىن يەنە بىر مۇددەت بەلگىلەي دېگەندەك بىر گەپ بار. يا مەسىلەن، بىر ئاي تۇتۇپ تۇرۇڭ، يا ئۇنداق دېگەندەك، ھە؟ ھاكىمگە ئەرز سۇنىدۇ. ئەرز سۇنغان كۈندىن سانىلىدۇ. ئەرز سۇنغان كۈندىن تارتىپ 4 يىل ساقلاڭ دەپ ھۆكۈم قىلدى. بىر ئىككى يىل سۇنغان بولسا، سۇنغان كۈندىن تارتىپ. 10 يىلغا سۇنغان بولسا، سۇنغان كۈندىن تارتىپ 4 يىل. ئەمدى بۇ يەردە فإذا انتهى دېگەن سۆزنى ئىككى قېتىم ئىشلىتىپ قويغانلىقى ئۈچۈن، بۇ يەردە 4 يىل يەنە ئۇنىڭدىن باشقا بىر ساقلاش باردەك بۇنداق بىر مەزمۇن چىقىپ قالىدۇ. ئەمما كىتابنىڭ ئاستىدا ئىزاھلاپتىمەن. دېمەك، مۇشۇ 4 يىل جەريانىدا نامەلۇملۇق ھالىتى بولسا، بۇنى ھۆكۈم قىلىپ قويىدۇ، بىر ۋاقىت بەلگىلەيدۇ. ماچىسلاردىن تارتىپ، ما ئىككىنچى إذا انتهى المدة دېگىنى ماۋۇ. ضرب لها الحاكم الأجل دېگىنى. 4 يىل كۈتۈپ، ئۇ ئايال يەنە كەلدى، 4 يىل ساقلاپ بولدۇم مانا دېگەندىن كېيىن، ھاكىم بىر مۇددەت بەلگىلەيدۇ. مەسىلەن، بىرىنچىسىلاردىن تارتىپ ئەمىسە ئىددەت تۇتىسىز دەپ، تامام. بىرىنچىسىلاردىن تارتىپ ئىددەت تۇتىسىز دېگەندىن كېيىن، بىرىنچىسىلاردىن 4 ئاي 10 كۈن بۇ ئىددەت تۇتىدۇ. يا ئىككىنچىسىلاردىن دېسە، ئىككىنچىسىلاردىن تارتىپ 4 ئاي 10 كۈن ئىددەت تۇتىدۇ. ئېرى ئۆلۈپ كەتكەن ھېسابتا. ھاكىم تالىقىنى بەرگەن كۈندىن، ھە، شۇ بىر چىسلانى بېكىتىدۇ دەيدۇ. شۇ چىسلادىن تارتىپ 10 كۈن ئىددەت توشقاندىن كېيىن، ئاندىن باشقا ئەرگە تېگىشكە ھالال بولدى. ۋەھەللەت، باشقا ئەرگە تېگەلەيدىغان بولدى دەيدۇ. ۋەھەللەت. ھەللەت لىل ئەزۋاج. دېمەك، بۇ شەرىئەتنىڭ نېمىسى، لا زەرەر ۋە لا زىرار. مۇشۇنداق زىيانغا ئۇچراپ كەتكەندىكىن، تويدىن كۆزلىگەن مەقسەت ۋۇجۇدقا چىقمىغاندىكىن، بۇنى ساقلاۋەرمەيدۇ دەپتۇ مالىكىي مەزھەپنىڭ. قال وأما ماله فلا يورث، لكن يورث دېسەكمۇ، حتى يأتي عليه من الزمان ما يعلم أن المفقود لا يعيش إلى مثله غالبا. مال-مۈلكىنى قانداق بىر تەرەپ قىلماي، ئۆلۈپ كەتتى دەپ ئايلىنىغۇ، مەسىلەن، ئېرى ئۆلۈپ كەتكەن ھالدا ئىددەت تۇتۇپ ئەيتەيدى. مال-مۈلكىنى قايتا تەقسىم قىلىپ مىراس قىلىۋېتەمدۇ؟ ياق، ساقلاپ تۇرۇپ باقىمىز. تاكى يوقاپ كەتكەن ئادەم بۇ چاغقا قەدەر ياشىشى مۇمكىن ئەمەس دەپ كېسىپ ئېيتالىدىغان ۋاقىتقا قەدەر تۇرۇپ باقىمىز. مەسىلەن، 40 ياشتا يوقاپ كېتىپتىكەن بۇ. ئايال 5 يىل ساقلاپ باقتى. 5 يىل كەلگەندىن كېيىن ئاندىن ھاكىمغا چىقتى. ئاندىن 4 يىل ساقلاڭ دېدى. 4 ئاي، 10 كۈن دېمەك، 10 يىل قەدەر ھازىر قىلماي 50 ياشقا چىقتى. 50 ياشقا چىققاندىن كېيىن يەنە قانچىلىك مۇددەت ياشىشى مۇمكىن بۇ؟ يەنە 60 يىل يا يەنە 50 يىل ياشىشى مۇمكىن، شۇنداقمۇ؟ 100 ياش يا 110 ياشقا چىقار. ئۇنىڭدىن بەك ياشىمايدۇ. بۇنداق بولغاندىكىن ئەمدى 60 يىلدىن كېيىن ئاندىن مال-مۈلكىنى تەقسىم قىلىمىز دەيدۇ. مەسىلەن. پۈتۈن دۇنياغا ئېلان قىلىپتۇ، ھەممە ئېلان قىلىپ، 3 يىلغىچە كۈندە ئېلان قىلسىمۇ چىقمىسا، شۇ جەرياننىڭ ئۆزىدە بولدى بۇ. ئېلان قىلىش، ئىزدەش 4 يىل داۋاملىشىدۇ. 4 يىل داۋاملاشقاندىن كېيىن نەتىجە بولمىدى. بولمىغاندىن كېيىن ئىددەت تۇتۇڭ دەپ بىر كۈندىن تارتىپ ئىددەت تۇتۇشقا بۇيرۇدۇق. ئىددەتنى تۇتتى، ئۇ ئايال ئەرگە تېگىپ كەتتى. مال-مۈلكى بار ئىدى. 100 مىڭ كوي ھازىر مال-مۈلكى قېلىپ قالدى. بۇنى شۇ چاغدا تەقسىم قىلىۋېتەمدۇق؟ ياق. بۇنى شۇ 50-60 يىل مەسىلەن. ئۇزۇن مۇددەت ساقلايمىز. فقيل سبع، غالىبەن بۇنىڭدىن ئېشىپ كەتمەيدۇ دېگەن ياش قايسى دېگەندە، ئالىملار ھەر خىل دەپ قالغان. أعمار أمتي من ستين إلى سبعين، مۇنداق ھەدىسمۇ بار. دېمەك، ئادەتتە كۆپىنچە ئەھۋالدا 60-70 ئارىلىقىدا، 70-80 ئارىلىقىدا ۋاپات بولىدۇ. لېكىن يا 70كىچە دەپ باقىپتۇ، 80گىچە دەپ باقىپتۇ، 90غىچە دەپ باقىپتۇ، 100گىچە دەپ باقىپتۇ، 110غىچە دەپ باقتۇق مەسىلەن. وقيل مائة في من غاب وهو دون هذه الأسنان. دېمەك، مۇشۇ ياشتىن تۆۋەن ھالەتتە يوقاپ كېتىپ، 40 ياشتا، 50 ياشتا، 60 ياشتا يوقاپ كېتىپ، ئاندىن ئاينىدا 10-15 يىل ئۆتۈپ، نېمە قىلغاندىن كېيىن، كېيىن ھېسابلىساق، بۇ 80 ياشتىن ئاشقان چاغ دەپ قارىساق، مەسىلەن، بۇنىڭدىن كېيىن بەلكى تىرىك ئەمەس دەپ، مال-مۈلكىنى تەقسىم قىلىدىكەنمىز. وروي هذا القول عن عمر بن الخطاب. مۇشۇ قاراش ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان دەيدۇ. ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇدىنمۇ رىۋايەت قىلىنىپتۇ. يەنى بىر ئايال ئېرىم يوقاپ كەتتى دەپ كەلگەن چاغدا 4 يىل كۈتۈپ تۇرۇڭ، 4 يىل ساقلىغاندىن كېيىن يەنە 4 ئاي 10 كۈن ئىددەت تۇتۇڭ دەپ، ئۇنىڭدىن كېيىن باشقا ئەرگە تېگىڭ دەپ بۇيرۇغانلىق ۋەقە ئىككى خەلىپىدىن رىۋايەت قىلىنغان. بۇ ئەمدى شۇ چاغدىكى ئۇچۇر ۋاسىتىلىرى ئىنتايىن ئەمدى ئىپتىدائىي ھالەتتىكى چاغلار. ھازىر 4 يىلدىنمۇ تېز ۋاقىتتا بىر تەرەپ بولۇشى مۇمكىن. لېكىن ئالىملار بۇنى شۇنداق بېكىتىپ قويغان. نېمە ئۈچۈن 4 يىلنى بېكىتكەن؟ ھەملىنىڭ ئەڭ ئۇزۇن مۇددىتى دەيدىغۇ. ھە، ھەملىنىڭ نېمىسى ئەڭ يۇقىرى 4 يىل دېگەن قاراشقا ئاساسلىنىپ، ئاشۇ بىر خىل ئەمدى بىر نەرسىنىڭ ھايات بار-يوقلۇقىنى بەلگىلەيدىغان بىر مۇددەت بولغاندىكىن، مۇشۇمۇ بىر ئىنساننىڭ بار-يوقلۇقىنى بەلگىلەيدىغان بىر مۇددەت. شۇنداقكەن دەپ شۇنىڭغا قىياس شەبەھ، يىراق بىر قىياس بولسىمۇ دەپ باققان. وقال الشافعي وأبو حنيفة والثوري: لا تحل امرأة المفقود حتى يصح موته. ئەبۇ ھەنىفە، شافىئى بۇلار ئۇ يىتىپ كەتكەن ئادەم 4 يىل ئەمەس، زادى ئېنىق ئۆلدى دېگەن خەۋەر كەلمىسە، ئۇ مانچە ۋاقىت ئۆتۈشى بىلەن باشقا ئەرگە تېگەلمەيدۇ. شۇڭا بەزى مەزھەپ دېيىشى مۇمكىن، مەسىلەن، 110 يىل ساقلايدۇ، بۇ دېگەندە، شۇنى ساقلاشنى دەپ 120 يىل. دېمەك، ھازىر ئۆلۈپ بولغانلىقى ئېنىق بولىدۇ دېمەك شۇ چاغدا، 120 يىلدا. مەسىلەن، 80 ياشتىكى ئادەممۇ 120 يىل ساقلايدۇ دېيىشى مۇمكىن. 80 ياشتا يوقاپ كەتكەن بولىدۇ. ئەركەكلەر بولمايدۇ دېيىشى مۇمكىن. ئەركەكلەر بولمايدۇ. نەزەرىيە شۇنداق. نەزەرىيە دېگەندە ھازىر قانۇنلىرىدىمۇ بۇنىڭدىن بەك ئاشۇرۇپ بېرىدىغان ئەھۋاللار بار. مەسىلەن، جەنۇبىي ئامېرىكىنىڭ بىر دۆلىتى بارغۇ، شۇنىڭ بۇرۇن نورىگا دەپ رەئىس بارتى. بۇ خېروئىن قاچاقچىلىقىنى ئۇنى قىلىپ، مۇشۇ ئامېرىكىنىڭ ئەمدى چاتاق ئىشلىرىنى قىلىپ بەرگەن ئادەم بۇ. كېيىن ئامېرىكا بۇنىڭدا ئەمدى ھاجەت بولغان چاغدا بۇنى ئاندىن خېروئىن قاچاقچىلىق قىلغان، ئەتكەسچىلىك قىلغان، ئۇ بۇ دەپ ئادەم قاچۇرغان، ئۇنىڭغا ئىشەك جىنايەتنى ئارتىپ، 300 نەچچە يىل ئامېرىكىدا ھۆكۈم قىلىدىغان. يەنى بىر ئادەمگە 300 نەچچە يىل تۈرمىدە ياتىدۇ دەپ ھۆكۈم قىلدى. دېمەك، بۇ ئەمدى قانۇن جەھەتتىن، نەزەرىيە جەھەتتىن ھۆكۈم قىلىش بار. بۇ قانداق 300 يىل بولىدۇ؟ ئادەمدىن، مەسىلەن، 30 ئۆتەگەن بولسا، 3 يىلدىن 30 يىل. يەنە خېروئىن قاچاقلىق نەرسە قىلغان بولسىڭىزغا 20 يىل. يەنە بىر يەردە بۇلاڭچىلىق قىلغان بولسىڭىزغا 30 يىل. يەنە بىر يەردە دەپ ئاشۇنداق ھېسابلىق بولسا، جىنايەتنىڭ توپلام سانى ئاشۇنداق بولىدۇ. ئۆلۈم جازاسى بىر شۇ بولمىغاندىكىن، ئاشۇنداق نەچچە يىل بولىدۇ. ئۇنىڭ پەرقى ئەمدى، بىر ئادەمگە مەسىلەن، 200 يىل ھۆكۈم قىلىنغان بولسا، كېيىن بىرەر يىلدىن كېيىن 190 يىلنىڭ جىنايىتى بۇ خاتا ھۆكۈم قىلىپ قالغان، ئۇ بۇ دەپ ئەپۇلاپ كېتىپ قالسا، 10 يىل قالدى دېگەن گەپ. 10 يىلدىن كېيىن چىقىدۇ. شۇنداق پەرق بار. لېكىن مانا ئەھۋالدا 120 يىل دەپتۇ، 120 يىل زادى ئۇنداق نېمە قىلسىمۇ، ئىنسان ئۇنداق ياشاپ كەتمەيدۇ. ئۇ ئايالمۇ كېيىن ئۇ 120 يىلدىن كېيىن ياشاپ ئەتىگىلا ئەھۋال بولمايدۇ. شۇ كەسكىن زادى، اليقين لا يزول بالشك دېگەن قائىدە بويىچە، ھەدىستە تەھارەت سۇيۇش مەسىلىسىدە دېدىغۇ، حتى يسمع صوتا أو يجد ريحا دەپ. دېمەك، بۇ تەھارەت ئالغان، تەھارەت ئالغانلىقى كەسكىنتى. بۇ ئايەتنىڭ قوللىرى يۇيۇلۇپ بۇنىڭ. لوڭگىرى ئېيتىپ، بۇنداق چىققان. بۇ كەسكىن. ئەمما بۇ تەھارەت سۇيۇش سۇيۇلماسلىق دېگەن مۇنداق نەرسە كېتىپ قالدىمۇ بۇ دېگەندەك بىر نېمە بولسا، شەك بىلەن بولمايدۇ. ئۆتۈش كەتكەنلىكى ئېنىق بولمىغاندىكىن، چىقىپ كەتتى دېگەن كەسكىن بىر ئىسپات. يا پۇراق، يا ئاۋاز بولسا، ئۇنىڭدىن بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن مانا بۇ ئۆلۈمىگە كەسكىن دەلىل بولسا، ئاندىن ئۆلدى دەيمىز، بولمىسا ھايات بۇ. ئۇنىڭ ئايالى شۇ ئادەمنىڭ ئەمرىدە. ئۇ بىر ئادەمنىڭ ئايالىنى بىر ئادەمگە ئەپ بېرىشكە بولمايدۇ. وقولهم مروي عن علي وابن مسعود. بۇنىڭمۇ ئىككى ساھابىنىڭكى ھۆكمىدىن ئاساسى بار. والسبب في اختلافهم معارضة استصحاب الحال للقياس. بۇ يەردە تالاش تارتىشنىڭ سەۋەبى ئىستىسھاب بىلەن قىياس زىت كەپ قالغان. ئىستىسھاب دېگەن نېمە ئىدى؟ بۇ ئايال شۇ ئەرگە بىر چاغ تەگكەن، شۇنداقمۇ؟ 20 يېشىدا بولامدۇ، 21 يېشىدا بولامدۇ، تەگكەن. شۇ تەگكەنلىكى كەسكىنتى، شۇنداقمۇ؟ بۇ ئەھۋال داۋاملىشىۋېرىدۇ. قاچانكى بۇنى ئۈزۈۋېتىدىغان، كېسىۋېتىدىغان بىر نەرسە كەلگۈچە. دېمەك، بۇ ئەر خوتۇنلۇق مۇنداق داۋاملىشىپ ماڭىدۇ. تالاق يا ئۆلۈم بولغۇچە. تالاقمۇ بولمىدى، ئۆلۈممۇ بولمىدى. يا تالاق، ئۆلۈممۇ بولغان كەسكىن ئىسپاتلانمىدى. بۇنداق ماڭىدۇ دېگەن گەپ چىقىدۇ. يەنى ئىستىسھابۇل ھال دېگىنى ئىمام شافىئى، ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ نېمىسى بويىچە. قىياس بولسا ئاندىن تۇغۇتنىڭ نېمىسى، قورساق كۆتۈرۈشنىڭ، ئۇنىڭ قىياس قىلىپ تۇرۇش. 400 يىلدىن كېيىن، مەسىلەن، قورساق كۆتۈرۈش 100 يىلغىچە ئۇنچە قورساق كۆتۈرۈش بارمۇ؟ يوق. ئەڭ چەكلىك 400 يىل بولسا، ئۇنداق بۇ ئادەمنىڭمۇ ھايات تىرىكلىكىنىڭ مەلۇم بولغىنى 400 يىل. وذلك أن استصحاب الحال يوجب أن لا تنحل عصمة إلا بموت أو طلاق. ئىستىسھاب دېگەن بۇ توي بولغان. توي بولغاندىن كېيىن خوتۇن ئەردىن قانداق ئاجرايدۇ؟ يا تالاق بولۇش كېرەك، يا ئۆلۈم بولۇش كېرەك. ھە. حتى يدل دليل على غير ذلك. ياكى بۇ دەلىل، بۇ توي بولمىغان دەيدىغان بىر ئىسپات بولسا ئىدى، بولۇپ كەتسۇن، ئەمما ئۇنداق دەلىل يوق. وأما القياس فهو تشبيه الضرر اللاحق لها من غيبته بالإيلاء والعنة. يەنى ھازىر باشقا نەرسە قىياس قىپتۇ. ئىلا بىلەن ئۇننەگە قىياس قىلدى. بىز ئىلانى نېمە دېگەنتۇق؟ ئەر كىشى ئايالىمغا يېقىن كەلمەيمەن، بۇ يەتمەيمەن دەپ قەسەم قىلسا، 4 ئاي قەدەر ساقلايتتۇق. 4 ئاي ئىچىدە يېقىن كەپ قالسا بولدى. يېقىن كەلمىسە تالاق بولۇپ كېتىدۇ دېگەن. يېقىن كەلسە ئەكەپ بارىدۇ شۇ. تامام. ئەمدى بۇ 4 ئاي دەپ بەلگىلەنگەن. لېكىن بۇ يەردە بىز 400 يىل دېدۇق. ئەمدى ئىككىسىنىڭ ئوتتۇرىدا جىق پەرق بولغاندىكىن، ئەمما مۇئەييەن بىر ئەندە ۋاقىت بەلگىلەشتە قىياس قىلدۇق. ئۇننە دېگەندە، مەسىلەن، ئەننى 1 يىل قىلىمىز دېگەن، شۇنداقمۇ؟ ئەننى دېگەن قانداق ئادەمتە؟ ھە، مەسىلەن، جىنسىي مۇناسىۋەت قىلالماپتۇ بۇ ئادەم. قىلالمىغاندىكىن بۇ ئەننى بولدى. ھە، بىز 1 يىل ۋاقىت توختىتىپ، 1 يىل ئىچىدە ھەر پەسىل مەۋسۇمنىڭ ئالمىشىشى بىلەن، ھاۋا ئۆزگىرىشى بىلەن بۇ ئادەمنىڭكى ئىقتىدارى ئەسلىگە كەپ قېلىشى مۇمكىن. سوغۇقلىشىپ كەتكەن بولسا ياكى ئىسسىقتىن بولغان بولسا قىش كەلسە، سوغۇقتىن بولغان بولسا ياز كەلسە، ئاپتاپ ئاقلانسا ياكى پسىخىك جەھەتتىن يا داۋالانسا مەسىلەن، ئىقتىدارى ئەسلىگە كەپ قېلىشى مۇمكىن. بۇ 1 يىل ۋاقىت بەردۇق. 1 يىل ۋاقىت بېرىشىۋاتتى. ئەمدى بىز بۇ يەردە 400 يىل ۋاقىت بېرىمىز. قىياس يېقىن كەلمىسىمۇ ئەمدى زورلاپ ئەكەپ تارتتى. فيكون لها الخيار كما يكون في هذين. خۇددى مۇشۇ ئىككى ئەھۋالدا ئايالغا ئىختىيارلىق بولغاندەك دەيدۇ. بۇ ئىلادا قانداق ئىختىيارلىق بار؟ 1 ئاي ئىلا قىلغان رەسۇلۇللا. ۋاقىت بەلگىلىسە بولدى. ۋاقىت بەلگىلىمىسە، 4 ئايغىچە دەپ، للذين يؤلون من نسائهم تربص أربعة أشهر. فإن فاءوا فإن الله غفور رحيم. وإن عزموا الطلاق فإن الله سميع عليم. داۋامى 4 ئاي بەلگىلىدى ئاللا تائالا. لېكىن مۇشۇ يەردە فيكون لها الخيار كما يكون في هذين دەپ قويدى. مۇشۇ ئىككى ئەھۋالدا خىيار بار دېدى. ئەمما ئەمدى مەسىلىسىدە خىيار بار دېدى. بىر يىل تۈگىگەندىن كېيىن مەن رازى، بۇ ئەر، مەسىلەن، جىنسىي تەرەپتىن ئاجىز بولسا، مەن ئۆي تۇتۇپ تۇرۇۋېرىشنى، خىزمىتىنى قىلىشنى خالايمەن دەپ قالسا، ئۆزىنىڭ نېمىسى. ماڭا ئىختىيارلىق بار. ئەمدى ئىلادا قانداق ئىختىيارلىق بار؟ ئىلادىمۇ ئەمدى بەلكى ئۇ ئەر يېقىن كەلمەيمەن دەپ نېمە دېسىمۇ، يېقىن كەلمىسىڭىز مەيلى، مەن خىزمىتىڭىزدە بولىمەن دەپ، ئاجراشمايمەن دەپ تۇرۇۋالسا، ھەققى دېمەكچى ئوخشايدۇ. ئىختىيارلىق. بەلكى بۇ خىلاپىي مەسىلە بولۇشى مۇمكىن. يەنى ئايالنىڭ ئىختىيارلىقى بارمۇ يوقمۇ، ئۆزى رازى بولۇپ قالسا. يەنى بۇ ھازىر ئەر تەرىپىدىن بولغان شۇ ئىلادا. لېكىن ئايال كىشى مەيلى، سەن باشقا ئۆيگە ياتساڭمۇ مەيلى، مەن خىزمىتىڭدە بولىمەن دەپ تۇرۇۋاپتۇ. لېكىن بۇ خىيار پەقەت يېقىن كەلمەپتۇ ئاساسەن. خىيار شەبەھ دېگەنگىمۇ يېقىن كەلمەپتۇ. والمفقودون عند المحصلين من أصحاب مالك أربعة. ئەمدى ئىمام مالىكنىڭ شاگىرتلىرىدىن شۇ مالىكىي مەزھەپنىڭ قارىشىنى خۇلاسىلەيدىغان ئالىملارنىڭ قارىشىدا بۇ يوقاپ كەتكەنلەر تۆت تۈرلۈك بولىدۇ. شۇ مالىكىي مەزھەپتە بۇ توغرىدا خىل قاراش بولغان بولسا، ئىلگىرىكىنىڭ، كېيىنكىنىڭ، ئىلگىرىكىنىڭ نەچچە خىل قاراش بۇنداق بولغان بولسا، كېيىنكى مالىكىي مەزھەپتە خۇلاسە گەپ ماۋۇ دەپ گەپنى يىغىنچاقلاپ كۆرسىتىپ بېرىدىغان ئالىملار بۇنى مۇنداق يىغىنچاقلاپتۇ. مەفقۇد تۆت خىل بولىدۇ دەپ. مفقود في أرض الإسلام وقع الخلاف فيه. ئىسلام دىيارىدا يوقاپ كەتكىنى، بىز گېپىنى قىلدۇققۇ باشتا. بۇنىڭدا مۇنداق تالاش-تارتىش بولدى. بۇ بىر تۈرلۈكى. ومفقود في أرض الحرب. جەڭ ئورۇنلىرىدا، ئۇرۇش بولاۋاتقان يەرلىرىدە، دۈشمەننىڭ دىيارىغا كېتىپ، مەسىلەن، ئەشيا يوقاپ كەتكەن، مۇنداق بولۇپ قالسا، بۇ بىر تۈرلۈكى. ومفقود في حروب الإسلام. يەنى مۇسۇلمانلار ئۆزئارا ئۇرۇشۇپ كەتكەن ئەھۋالدا، ئىز-دېرەكسىز يوقاپ كەتكەنلەر. ومفقود في حروب الكفار. يەنى كاپىرلار بىلەن ئۇرۇشقان جەڭلەردە قالايمىقانچىلىق يوقاپ كەتكەنلەر. دەپ مۇشۇنداق تۆتكە ئايرىپتۇ بۇنى. والخلاف عن مالك وعن أصحابه في الثلاثة الأصناف من المفقودين كثير. ۋە ئىمام مالىكتىن ۋە شاگىرتلىرىدىن كەلگەن قاراشلاردا ما تۆتنىڭ ئۈچ تۈرلۈكىدە نۇرغۇن تالاش-تارتىش بار. گەپ بەك جىق بولاپ كەتكەندىكىن، مالىكىي مەزھەپنىڭ ئالىملىرى قانداق قىلدى؟ ھاسىلۇل كالام دەپ يىغىنچاقلىدى. خۇلاسە قىلدى. شۇ مۇھەسسىلىن دېگىنى ھاسىلۇل كالام دەپ بېرىدىغان ئۆلىمالار دېمەكچى. بەك جىق تالاش-تارتىش بولۇپ كېتىپتۇ. نەتىجە تۆتكە ئايرىدى. تۆتنىڭ ئۈچىدە نۇرغۇن غەلۋە باركەن. ئەمما في بلاد الحرب. يەنى بىلادىل ھەرب دېگىنى شۇ مۇسۇلمانلار بىلەن ئەھدى توختام سۈلھىنامىسى يوق، ئۇرۇشۇپ تۇرىدىغان، ئۇرۇش ئېھتىمالى بار، ئانداق يۇرتلارغا كەتكەن، دۈشمەن سېپى تەرەپكە كەتكەنلەر، تىجارەت سەۋەبىدىن يا باشقا. فحكمه عندهم حكم الأسير. مەسىلەن، يەھۇدىيلار بىلەن مۇسۇلمانلار ئۇرۇشقان بولسا، بۇ يەھۇدىيلارنىڭ يۇرتىغا كېتىپتۇ. شۇ يەردە ئىز-دېرەكسىز يوقاپ كېتىپتۇ. بۇنىڭ ھۆكمى نېمە دېسە، ئەسىر تۇتۇپ بولغان ھۆكمى. بۇنى قولغا تۇتۇۋالغان گەپ دېمەكچى. لا تتزوج امرأته ولا يقسم ماله. دېمەك، بۇ ئەسىر بولغاندىكىن ئايالى باشقا ئەرگە بېرەلمەيدىكەنمىز. مال-مۈلكىمۇ مىراس تەقسىم قىلىۋېتەلمەيدىكەنمىز. تاكى ئۆلدى دېگەن خەۋەر كەلگۈچە مۇشۇنداق تۇتۇپ قويىدىكەن. ئەمما ئىسلام دىيارىدا بولغان يوقاپ كەتكەن كىشىنى باياتىن دېدى، شۇنىڭ 4 يىل دېگەن گېپنى قىلدى. ماۋۇ كاپىرلارنىڭ دىيارىدا مۇسۇلمان بىلەن توختاملاشمىغان، يەنى تىنچلىق يوق بىر زېمىنلارغا كېتىپ، شۇ كاپىرنىڭ قولىغا تۇتۇپ كەتكەن بولۇش ئېھتىمالى بار كىشى ھەققىدە دېيىلگەن. ما خلا أشهب. ئەشھەب ئىمام مالىكنىڭ شاگىرتلىرىدىن. بۇلار ئايرىم چىقىۋاتقان. فإنه حكم له بحكم المفقود في أرض المسلمين. مۇسۇلمانلارنىڭ دىيارىدا يوقاپ كەتكەن بىلەن ئوخشاش. يەنى نېمە؟ 4 يىل ساقلايدۇ، 4 يىلدىن كېيىن تۇتۇڭ دەيدۇ، ئۇنىڭدىن كېيىن ئەرگە بېرىمىز. وأما المفقود في حروب المسلمين، ئەمدى مۇسۇلمانلار ئارا ئۇرۇش بولار. ساھابىلەر ئۇرۇشتىغۇ، ھەربىل جەمەل، سىففىن. شۇنىڭغا ئوخشاش ئۇرۇشلاردا يوقاپ كەتكەن دەيلى. فقال إن حكمه حكم المبطون دون تلوم. بۇنداق ئەھۋالدا ساقلاپ تۇرۇش يوق دەيدۇ. تەلەۋۋۇم دېگەن ئىنتىزار دېگەن توپ. ساقلاپ تۇرمايمىز، 4 يىل ساقلايدىغان دېگەن گەپ يوق. ئۇ چاغ ئۆلۈپ كەتتى دەيمىز. ئەگەر بۇ مۇسۇلمانلار نېمىسىدە ئۆلتۈرۈلگەن، يەنى بولسا، ئۇنىڭ دەرھال مەلۇم بولىدۇ دېمەكچى ئىكەن. جىھاد بولۇپ قالسا خەۋىرى كېلىدۇ دېمەكچى. خەۋىرى كەلمىگەندىكىن ئۆلۈپ كېتىپتۇ دەپ ھېسابلىۋېتىمىز دەيدۇ. ساقلاپ ئولتۇرمايمىز دەپتۇ. وقيل يتلوم له بحسب بعد الموضع الذي كانت فيه المعركة. بەزى دەپتۇ، بۇ جەڭ سەل يىراق يەردە بولغان بولسا، مەسىلەن، بۇ كىشى مەدىنىدىكەن، بۇ جەڭ ھازىر خۇراساندا بولۇپتۇ. مۇسۇلمانلار. ھىجرەت قىلغاندىكىن ئۇ چاغدا شۇنداق بېرىپ كېلىشىمۇ بەلكى 5-6 ئايدا بېرىپ كېلىشى مۇمكىن. ئۇ چاغدا ساقلايمىز، بۇنى ھىجرەت قەيەردە بولسا دەپتۇ. يېقىن يەردە بولسا ساقلايمىز. وأقصى الأجل في ذلك سنة. دېمەك، بەك يىراق يەر بولسا 1 يىلدا، سەل يېقىن يەر بولسا 6 ئاي، ئۇنىڭدىن يېقىنراق بولسا 2-3 ئاي ۋاقىت بەلگىلەيمىز دېمەكچى. وأما المفقود في حروب الكفار، ئەمدى كاپىرلار بىلەن بولغان جەڭلەردە يوقاپ كەتكەن. ففيه في المذهب أربعة أقوال. المذهب قايسى؟ مالىكىي مەزھەپ. تۆت خىل قاراش باركەن. قيل حكمه حكم الأسير، وقيل حكمه حكم المقتول بعد تلوم سنة. دېمەك، بۇ ئۆلتۈرۈلگەنگە ئوخشاش قارايمىز، لېكىن 1 يىل كۈتۈپ باقىمىز دەپتۇ، مانا ئىككىنچى قاراش. بىرىنچى قاراش ئەسىرگە ئوخشاش، يەنى ساقلايمىز. كەسكىن ئۆلدى دېگەن خەۋەر كەلگەن ساقلايمىز دەپتۇ. إلا يكون بموضع لا يخفى أمره فيحكم له بحكم المفقود في حروب المسلمين وفتنهم. پەقەتلا ئەمدى مۇسۇلمانلار كاپىرلار بىلەن بولغان ئۇرۇشتا يوقاپ كەتسە، بۇ جەڭ مەيدانى ياكى شۇ ئادەم بېرىپ ئۇرۇش قاتناشقان ئېنىق بىر يەر بولار. بۇ، مەسىلەن، شۇ جەڭ بولغاندىن كېيىن مۇسۇلمانلار يەنى ئىشغال قىپتۇ، مەسىلەن. ئۇ ئادەمنىڭ تىرىك بارلىقى دەرھال مەلۇم بولىدىغان بىر ئەھۋال بولۇپ قالسا، بۇ چاغدا مۇسۇلمان دىيارىدا ئۆلۈپ كەتكەنگە ئوخشاش ھېسابلاپ، ئۇنى گەرچە ساقلاپ يۈرمەيلا بىر تەرەپ قىلىمىز. خۇددى مۇسۇلمانلار ئۆزئارا نېمە قىلغاندەك، ئۇرۇشۇپ قالسا، ئاشۇنداق ھۆكۈم قىلغىنىمىزدەك ساقلاپ ئولتۇرالمايمىز. فتن دېگەن ئۆزئارا پىتنە پاساتلار. والقول الثالث أن حكمه حكم المفقود في بلاد المسلمين. ئۈچىنچى قاراش، مۇسۇلمانلار دىيارىدا ۋاپات بولغاندەك، يوقاپ كەتكەندەكلا ھۆكۈم قىلىمىز. والرابع حكمه حكم المقتول في زوجته. ئەمدى تۆتىنچى قاراش، ئۆلۈپ كەتكەن ئادەمگە ئوخشاش ئۆلتۈرۈلگەن ھېسابتا بولىدۇ. في زوجته دېگەن شۇ ئايالىنى بىر تەرەپ قىلىش مەسىلىسىدە شۇنداق بولىدۇ. بىر ئادەم ئۆلتۈرۈلدى. ئۆلتۈرۈلگەندىن كېيىن، ئۆلتۈرۈلگەنلىكى ئېنىق. بىز كۆرسەك قانداق قىلدۇق؟ ئايالى 4 ئايدىن كېيىن تۇتتى. ئاندىن كېيىن ئەرگە تېگەلىدى. شۇنىڭغا ئوخشاش مۇئامىلە قىلىمىز. في زوجته، يەنى ئاشۇ ئايالىغا مۇناسىۋەتلىك مۇشۇ ئەرگە تېگىش مەسىلىسىدە ئۆلتۈرۈلگەن كىشىنىڭ ھۆكمى بولىدۇ دېمەكچى. يەنى ئۇ مەقتۇل في زوجته دېگەن ئايالى مەسىلىسىدە تالاش تارتىشىپ ئۆلتۈرۈلگەن دېگەن گەپ ئەمەس، ھە؟ مۇنداق ئايەتتە چۈشىنىپ قالىدىغۇ ئادەم. مەقتۇلۇن في زوجته دېسە، ئايالىنىڭ مەسىلىسىدە بىرسىلا ئۇرۇش قىلىپ ئۆلتۈرۈلگەندەك تۇيۇلۇپ قالدى. ئەمەلىيەتتە بۇ ھۆكمۇل مەقتۇلنىڭ مۇئامىلىسىنى قىلىمىز. نېمە دەرسە، فيما يتعلق بزوجته. بۇ ئارتۇق گەپ، في زوجته دېگەن گەپ. ھازىرقى مەسىلە شۇ زەۋجىسىنىڭ گېپى. وحكم المفقود في أرض المسلمين في ماله، يعني يعمر وحينئذ يورث. ئەمدى مۇسۇلمانلار زېمىنىدا يوقاپ كەتكەن كىشىنىڭ مال-مۈلكى قانداق؟ بىز بەھس ئېتىدۇق. ئەمدى ئايالىنىڭ گېپىنى قىلغان، لېكىن مال-مۈلكىچۇ؟ ئۆلگەندەك ھېسابلانغاندىن يۇۋەررەس بولىدۇ. ياق. يعمر وحينئذ يورث. يۇئەممەر دېگەن ئۇنىڭغا پەرزەن مانچىلىك ئۆمۈر بەلگىلەيمىز بىز. ئۇ مانچە ياش دېسە ئاندىن ئۆلىدۇ بۇ. مەسىلەن، بۇ يوقاپ كەتكەن چاغدا 50 ياشتا ئىكەن. كېيىن ئەنە 40 يىل ئۆتكەندە 90 ياش ئىدى دەپ پەرەز قىلغان، مۇشۇنچىلىك ئۆمۈر كۆرەمدۇ بۇ؟ 90 ياشتىن كېيىن بەلكى ياشاپ كەتمەيدۇ دەپ قالسا، يا 100 ياش پەرەز قىلسا، ئۇ چاغدا ئاندىن ئۆلىدىغان ئۆمۈرگە چۈشىدى دەپ ھېسابلاپ، ئاندىن مىراسنى تەقسىم قىلىمىز. دېمەك، ئەسلىدە مالىكىي مەزھەپتە مال-مۈلۈك تەقسىم قىلماي ساقلايمىز دېگەندىكىن، بۇ ئايالنىمۇ ئەرگە بەرمەي ساقلايمىز دېيىشى كېرەك. ئايال كىشى ئەۋلا بولىدۇ. نۇرغۇن ئادەملەر بار، مەسىلەن، مال-مۈلۈكتىن ۋاز كەچكۈسى كېلىدۇ، ئايالدىن باشقا ئادەمنىڭ ئېلىپ كېتىشىنى خالىمايدۇ. ئەمما ئايالنىڭ ئىشى تېخى بۇ مۇرەككەپ مال. يەنى پۇل مالدىن مۇھىم تۇرىدۇ. وهذه الأقاويل كلها مبناها على تجويز النظر بحسب الأصلح في الشرع. مانا ما مۇھىم گەپ مانا. بۇ يۇقىرىقى قاراشنىڭ ھەممىسى نېمە ئۈستىگە تايانغان، نەدىن كېلىپ چىققان؟ يەنى شەرىئەتتە بىز مەسلىھەگە ئاساسەن، ماسالىھ مۇرسەلىنى ئاساس قىلىپ تۇرۇپ، مۇنداق بەلگىلىسەك بولىدۇ، بەلگىلەش جائىز دېگەن يەردىن كەلدى دەيدۇ. مەسىلەن، مۇشۇ مەسىلىدە مەپقۇدنىڭكى ئايالىنى قانچە ساقلايدۇ، قانداق قىلىدۇ دېگەن مەسىلىنى قۇرئان، ھەدىس بىلەن ئەمەل قىلىمىز، قۇرئان ھەدىستىن بىر ھۆكۈم چىقتىمۇ؟ يا ئىستىسھابۇل ھال، يا قىياس، يا ماسالىھ، مۇشۇنداق گەپكە مەجبۇر بولىمىز. يا ئۆرپ-ئادەت دەيمىز، ھەر تۈرلۈك، يا قەۋلى ساھابى، مەسىلەن، ھەزرىتى ئۆمەر ھۆكۈم قىلدى دېدۇققۇ، ئىبن مەسئۇد، ئەلى، ئوسمان ھۆكۈم قىلدى. دېمەك، ئاشۇنداق نېمىگە تايانغان گەپ. ۋە قىياس، قەۋلى ساھابى بولسا، مۇشۇ ھەممىسى مۇشۇ، يەنى قۇرئانغا قايتىشى مۇمكىن. چۈنكى قىياسنىڭ قۇرئاندىن دەلىلى بار، ھەدىستىن دەلىلى بار دەپ ئەسلى تېگى قۇرئان ھەدىسكە بېرىشى مۇمكىن. لېكىن تەپسىلىي نەرسىدە، ھەر بىر مەسىلىدە قۇرئان ھەدىستىن ئەمەل قىلىمىز، ئۇنىڭدىن باشقىنى تونۇمايمىز دېسەك، مۇنداق يەردە شۇ تاڭ ئۇقمايمەن دەپ ئۇنى ئولتۇرۇشتىن چارە يوق. قۇرئان ھەدىستىن بىر دەلىل ئەكەپ بېقىڭ، قانچىلىك ساقلايمىز دەيدىغان. چىقىملىق بىر دەلىلنى ئۇنى تاپقىلى بولمايدۇ. ئەشەبتىن باشقىلار يۇقىرىقىدەك مۇنداق قاراشتا بولدى. ئەشەب بولسا مانا كېيىنكى قاراشتا بولدى. ئەشەب مالىكنىڭ شاگىرتى. وهذه الأقاويل كلها مبناها على تجويز النظر بحسب الأصلح في الشرع. يەنى ماسالىھۇل مۇرسەلگە تايانغان، ماسالىھۇل مۇرسەلگە ئاساسەن مۇنداق ھۆكۈم چىقارساق بولىدۇ. ماسالىھ ھۆججەت دېگەن ئۇسۇلىي قاراشقا ئاساسەن كەلگەن سۆزلەر ماۋۇ. وهو الذي يعرف بالقياس المرسل. قىياس مۇرسەل دېگەن ماسالىھۇل مۇرسەل دېگەن گەپ شۇ. تامام. بىز بىر نەرسىنى بىر ئىسىم بىلەنلا مۇنداق تونۇيمىز. مۇنداق ئوقۇپ، مۇنداق چۈشىنىمىز. بۇلار ھەر خىل گەپنى قىلىپ باقىدۇ. يەنى ئاتالغۇ، ئىستىلاھ مەسىلىسىدە ھەر خىل ئىستىلاھ بىلەن ئىشلىتىپ باقىدۇ. كۆپچىلىك ماسالىھۇل مۇرسەل دەپ ئىشلەتكەن بولۇشى مۇمكىن. بەزى قىياسۇل مۇرسەل دەپ باقىدۇ. ئۇ، بۇ ھەر خىل ئىسىم بىلەن ئاتاپ باقىدۇ. ھازىر مۇشۇ دېگەن گېپى قىياسۇل مۇرسەل دېگىنى شۇ ماسالىھۇل مۇرسەلە. بۇ بىر خىل قىياستىن ئىبارەت ئەمدى. ماسالىھۇل مۇرسەل بىلەن قىياسۇل مۇرسەلنىڭكى پەرقى نېمە؟ مۇندا مۇرسەل دېگەن نېمە بولىدۇ؟ خۇددى ھېلىقى بىز ئۇلاغنى باغلىماي قويۇۋەتكەندەك. شەرىئەتمۇ بۇنى مانا قىل دېگەن بولسا، بۇ قىلىنغان بۇيرۇق بولدى. قىلما دېگەن بولسا، چەكلىگەن بولدى. بۇ مۇقەييەد بولدى. قىلىش قىلماسلىققا باغلاپ قويدى. ئەمدى قىلىش قىلماسلىق توغرىسىدا گەپ قىلمىغان بىر دائىرە بار. بۇ مۇرسەل، مۇنداق قويۇپ بەردى. بۇنى ئەمدى كىشىلەرنىڭ مەنپەئەتى ئاساسىدا پايدىلىق تەرىپىگە بىز ھۆكۈم قىلىپ ماڭىمىز. مۇرسەل دېگىنى شۇ. بۇ قىياس مۇرسەل ئادەتتە خېلى جىق ئالىملار، يەنى ماسالىھ مۇرسەلنى ھۆججەت دەپ قارايدۇ. بىز يۇقىرىدا دېدۇققۇ، ھەنەپىي مەزھەپتە ماسالىھنى ئېتىراپ قىلمىغىنى بىلەن ئىستىھسان دەپ قارىسىدا باشقا ئىسىم بىلەن بەزىدە شۇ ماسالىھ ئاساسلىنىپ تۇرۇپ بەزى مەسىلىنى بىر تەرەپ قىلىدۇ. ئەمدى ما زاھىرىيلەر، مەسىلەن، ئىمام مالىك نېمە ئېلىشى مۇمكىن. ماسالىھ مۇرسەلنى بىز دېگەنتۇق بۇرۇن. مەسىلەن، شافىئىيە، زاھىرىيلەر بۇلار ھېساب ئەمەس دەپ تۇرۇۋالغان. ئىمام مالىك ماسالىھنى ئالىمىز دېگەن. ئىمام شافىئىنىڭ مەزھىپىدىكى ئالىملاردىن ئىمامۇل ھەرەمەين، غەزالى قاتارلىقلار ياق، ھېساب دېگەن. لېكىن بۇ بىر خىل ئەمدى شەرىئەتتە بىر ھېسابقا ئالىدىغان بىر ئىش دېمەكچى. وبين العلماء فيه اختلاف. مانا ئىختىلاپ بار. يەنى، أعني بين القائلين بالقياس. قىياس ھۆججەت دېگەنلەر، ما ماسالىھ ھۆججەت دەمدۇ، دېمەمدۇ؟ بەزى دەيدۇ، بەزى دېمەيدۇ. يەنى ئىمام شافىئىي، زاھىرىيلەر دېمەيدۇ. ھۆججەت ئەمەس دەپ تۇرىدۇ. باشقا ئالىملار دەيدۇ. يەنى دېمەيدۇ دەپ ئېنىق دېمىسىمۇ، ئىستىھسان دەپ ئالىدۇ. يەنى بۇ قىياس ھازىر ماسالىھ مۇرسەل دېگەن نوع مىنەل قىياس بۇ. مەسلىھەنى تەقەززا قىلىدىغان قىياس دېمەكچى. مەسىلەن، ما مەسىلىدە مەسلىھەنى كۆزلىگەن بۇ ئىسلام شەرىئىتى. شۇنىڭغا قىياس قىلسا، شۇ مەسلىھەگە قىياس قىلغان. دېمەك، ئەمدى جۇمھۇر بىلەن ئىمام مالىكنىڭ نېمىسى ئوخشاش چىقمىدى. ھازىر ئەمدى سوت مەھكىمىسى، شەرئىي قازى ئەھۋالغا قاراپ، ھازىرقى ئۇچۇر دەۋرى بولغاندىكىن، خەۋىرى كېلىدىغان ئەھۋال ئاسان. شۇنداق بولغاندىكىن بىر مۇۋاپىق بىر ۋاقىتنى قىلىپ قىلسا بولىدۇ. ھازىر قانۇنلۇق شۇ 4 يىل دېگەن قاراشنى ئېلىۋاتىدۇ ھازىر. بەزى ئالىملار 1 يىل ساقلاپ قىلساڭ بولىدۇ دەيدۇ. الفصل الرابع في خيار العتق. واتفقوا على أن الأمة إذا عتقت تحت عبد أن لها الخيار. ھازىر ئەمدى گۆدەك ئايال ئەرگە تېگىپتىكەن. ئەمدى بۇ خوجايىن تەرىپىدىن ئازاد قىلىنىپ كەتتى. ھە، گۆدەك چاغدا بۇنىڭ تېگىشكە رازى بولغان بىزنىڭ دەرىجىمىزدە. كېيىن بۇ ئەركىن بولغاندىن كېيىن، بۇ باشقىچە بىر ئادەم بولدى. ئادەم بولغاندىن كېيىن، ئۇ قۇل بىلەن بىللە ياشىمايمەن دەپ، ئۇنىڭدىن ئاجرىشىشنى تەلەپ قىلىش ھەققى بارمۇ؟ واختلفوا إذا عتقت تحت الحر هل لها خيار أم لا. ئەمدى ئەسلى بۇ گۆدەك ھۆر بىر كىشىگە تېگىپتىكەن. بۇنداق ئەھۋالدا ئازاد بولغاندىن كېيىن بۇ ئايالمۇ ھۆر، ئېرىمۇ ھۆر بولدى. دەرىجىسى تەڭ بولمىدى. بۇ چاغدا ياق، مەن ئاجرىشىمەن، مەن بۇرۇن گۆدەك ۋاقتىمدا مەيلى تېگەي دەپ رازى بولغان. لېكىن مەن ئەركىن ئازاد بولدۇم، ھازىر بۇنىڭدىن ھۆرسىرەك قىلىپ تېگىمەن دەيدىغان بىر نېمىسى بولۇپ قالسا، ئاشۇنداق ئاجرىشىشنى تەلەپ قىلىش ھەققى بارمۇ، يوقمۇ؟ فقال مالك والشافعي وأهل المدينة والأوزاعي وأحمد والليث لا خيار لها. دېمەك، يۇقىرىقى مەسىلىدە گۆدەك مەسىلىسى ئىتتىپاقكەن. ئىختىيارلىق بار. بەزى ھەدىستىن بەزى ئۇندا تالاش تارتىش بار، ئېرى ھۆرتى، نېمىتى دەيدىغان. لېكىن ئۇدا ئىتتىپاق كەپتۇ. چۈنكى ھۆررىيە بىلەن بۇ نېمە زىت كەپ قالىدۇ. بۇ قۇل بولغاندىن كېيىن بۇ قانداق قىلغان بولىدۇ، ئۇ قانداق ھۆر ئايالنى ئۆزى باشقۇرىدۇ، بىر ئېگىز پەسلىك بار دېگەن. وقال أبو حنيفة والثوري والظاهريلەرمۇ مۇشۇ قاراشتا. لها الخيار حرا كان أو عبدا. دېمەك، ھۆر بولسۇن ئېرى، بۇ گۆدەك ئازاد بولغان چاغدا، ئېرى قۇل بولسۇن ياكى ھۆر كىشى بولسۇن، ھەر ئىككى ئەھۋالدا ئىختىيارلىقى بار. بۇ بۇرۇنقى ئۆزىنىڭ گۆدەك ئەھۋالىغا قاراپ كەتكەن ئۇنىڭغا. ماقۇل دېگەن. ھۆر بولغان چاغدا باشقىچە ئويلىنىپ قارار قىلىش ھەققى بار، دەپ مۇنداق. وسبب اختلافهم تعارض النقل في حديث بريرة. يەنى تالاش-تارتىشنىڭ مەنبەسى بەرىرە رەزىياللاھۇ ئەنھانىڭ ۋەقەلىكىدە نەقىل ئوخشاش كەلمىدى. ھەدىسكە ئىككىمىز دەپتۇق، ئەسەر ھەدىس ئىككى خىل كەپ قالدى. رىۋايەت ھەر خىل كەپ قالغاندىكىن بۇ يەردە تالاش-تارتىش كېلىپ چىقتى. واحتمال العلة الموجبة للخيار أن يكون الجبر الذي كان في إنكاحها بإطلاق إذا كانت أمة أو الجبر على تزويجها من عبد. مانا نېمە گەپ؟ بۇ يەردە ئەمدى دېدى ئۇلار، كېيىن بۇ ھۆر بولاپ بولغاندىن كېيىن ئىختىيارلىق كېلىدۇ دەيدىغان ئىللەت نېمە؟ بۇ يەردە مەجبۇرىي ئانىڭ تېگىش مەسىلىسى دەيدۇ. بۇ ئېھتىماللىق بارمۇ دەيدۇ. بۇ مۇمكىن دەيدۇ. ياكى بۇنى قۇلغا مەجبۇر بەرگەنلىك دەيدۇ. يەنى بۇنى مۇنداق چۈشەنسەك بولىدۇ. بۇ ئىللەت ئاشۇ ئايالنىڭ ئۆزىدىمۇ، ئەردىكى گەپمۇ بۇ؟ باشقىچە دەپ باقساق مۇشۇ گەپنى. ھازىرقى بۇ ئىختىيارلىق بەرمەكچى بىز. بۇرۇن مۇنداق ھالەتتە قۇلدىن يا ھۆرگە تەگكەن بۇ دېدەك ھالەتتە. كېيىن ھۆر بولغاندىن كېيىن ئىختىيارىڭىز بار دېسەك، بۇ ئىختىيارلىقنى بېرىشىمىز ھازىر. ئەسلى ئايالدىكى مەسىلىمۇ، بۇ ئەردىكى مەسىلىمۇ، كىمگە قايتۇرىمىز دېدى. دېمەك، إذا كانت أمة دېگىنى بۇ ئاشۇ ئايال قۇل بولغانلىقى ئۈچۈن كېيىن ھۆر بولاپتۇ. بۇ ئايالنىڭ ئەھۋالى ئۆزگەرگەندىكىن ئىختىيارلىق بار دەيمىز. ئەرگە قارىمايمىز ھازىر. ئەر ھۆر بولسۇن ياكى قۇل بولسۇن، ئۇنىڭ مۇناسىۋەتسىز دەيدۇ. بىز ما تەرەپتىن توختاتساق، مۇشۇ ئايال تەرىپىدىن قارىدۇق. ئايال بۇرۇن دېدەكتە، ھازىر ھۆر بولسا ئىختىيارلىق بار. ئەمدى بار ئىككىنچىسى، ئەرگە قارايمىز. بۇ قۇلغا تەگكەنلىك ئۈچۈن ئايال. ئاندىن كېيىن بىز ئۇنىڭغا ئىختىيارلىق بەردۇق ئەمدى. ما ئىبارىدە ئەمدى بىر خىل تەس بىر ئىبارە تۇرۇپتۇ. لېكىن مەزمۇنى شۇ. ھە، بۇ ئايالنىڭ ئەھۋالى مەسىلىسى. ئىككىنچىسى ئەرنىڭ ئەھۋالىغا قارىدۇق. دېمەك، بۇ يەردە ئەرنىڭ ئەھۋالىغا قارامدۇق، ئايالنىڭ ئەھۋالىغا قارامدۇق. ئېھتىماللىق بار. فمن قال العلة الجبر على النكاح بإطلاق. بۇ يەردە زادى نىكاھقا زورلىغان مەسىلە بار ئىدى. يەنى بۇ دېدەك بولغاندىن كېيىن خوجايىنى بۇنىڭغا ئەپ بەردى. ئۇ ئايال ئۇ چاغدا يا رازى، رازى ئەمەس دەپ ئۇنداق تاللاش نېمىسى يوق. ئەپ بەرگەندىن كېيىن مەيلى دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، كېيىن ئىختىيارلىق بار دېسە، بۇ چاغدا ئۇ ئېرى ھۆر بولسۇن، قۇل بولسۇن، ئىختىيارلىق بولار. دېمەك، بۇنداق ئادەملەر العلة الجبر على النكاح بإطلاق. دېمەك، بۇ مەجبۇرلاش بولغان بۇ ئايال. شۇ چاغدا مەن دېدەك بولغانىكەن، چارەم يوق دەپ تەگكەن دەپ قالسا، مۇنداق دەپتۇ، تخير تحت الحر والعبد. دېمەك، ئېرى ھۆر ئادەم بولسۇن، قۇل بولسۇن، بۇ ئايال مەن بۇرۇن مەجبۇر تېگىپ قالغان بۇ ھۆرگىمۇ. ھۆر بولسۇن، بەرەك ھۆركەن بۇ. تامام؟ ئەمدى بۇ ئادەمكەن. بۇ ئايال ھۆر بولغاندىكىن، ياق، مەن ھېلى ئېسىل بۇنداق نېمە دېگەن تېگەلەيمەن ھازىر، ھۆر بولغاندىكىن. بۇ چاغدا قۇل بولغاچقا مەجبۇر ئەمدى خوجايىن بەرگەن ئۇنىڭغا دېسە، بۇ چاغدا ئىختىيارلىقى بار دەيدۇ. فمن قال العلة الجبر على النكاح بإطلاق قال تخير تحت الحر والعبد. ومن قال الجبر على تزويج العبد فقط. ھە، بۇ ئىختىيارلىقنىڭ بېرىلىشى قۇلغا نىكاھلاپ قويغانلىق مەسىلىسىدە دېسە، بۇ چاغدا ھۆرگە نىكاھلاپ قويسا ئىختىيارلىق كەلمەيدۇ دەپ تۇرۇۋالدى. قال تخير تحت العبد فقط. وأما اختلاف النقل، ئەمدى بىز رىۋايەتنىڭ ئوخشىماسلىقىغا كېلەيلى. فإنه روي عن ابن عباس رضي الله عنهما أن زوج بريرة كان عبدا أسود. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇدىن كەلگەن رىۋايەتتە، بەرىرانىڭ ئېرى مۇغىس دېگەن كىشى قارا بىر قۇلتى دېگەن، بۇ بۇخارىيدە كەلگەن. وروي عن عائشة أن زوجها كان حرا. ئائىشە رەزىياللاھۇ ئەنھادىن ئېرى ھۆر ئادەمتى دەپ رىۋايەت كەلدى. ئىككى خىل رىۋايەت كەلدى. وكلا النقلين ثابت عند أصحاب الحديث. لېكىن ئىككىلى رىۋايەت ھەدىسشۇناس ئالىملارنىڭ نەزىرىدە سەھىھتۇر دەيدۇ. سەھىھ دېسەكمۇ دەرىجىسى ئوخشاش چىقماسلىقى مۇمكىن، ھە؟ چۈنكى ئىبن ئابباسنىڭ رىۋايىتى بۇخارىي ۋە مۇسلىملاردا كەلگەن. ئەمما ئائىشەدىن كەلگەن رىۋايەت سەھىھدە كەلمەي، رواه الخمسة والبيهقي كەلگەن. ئائىشەنىڭكى مۇسلىمدا يوق. ئەسھابى سۈنەن مۇسلىمدا يوق. لېكىن شۇ بۇخارىيدىمۇ، ھەر ما ئائىشەدىن كەلگەن رىۋايەتتە دېگىنى ئەسلى ئائىشەدىن ئەكەن بۇ ئەسۋەد دېگەن تابىئىيلەر رىۋايەت قىلغان. لېكىن ئائىشەگە ئىسناد قىلىپ قىلغان رىۋايەتتە بۇ حرا دېگەن گەپ يوق. ئائىشەدىن قىلغان ھەدىسنىڭ باشقا جەريانى بار. لېكىن ھەكەم بىلەن ئەسۋەدتىن كەلگەن رىۋايەتتە كان زوجها حرا دەپ بار بۇخارىيدا. تامام؟ يەنى بۇ مۇنقەتە يا مۇرسەل ھەدىس. ھە، شۇ ئىبن ئابباستىن كەلگەن رىۋايەت شۇ. ئەمدى بۇخارىيدا ئەنە ھەكەم ۋە ئەسۋەدتىن كەلگەن، ئىككىيلەندىن كەلگەن رىۋايەتتە كان زوجها حرا دەپ كەلگەن. شۇڭا مۇئەللىپ ھازىر ثابت عند أصحاب الحديث دېگەننى شۇ ئەندە قوشۇۋەتكەن بولسۇن. ۋە ھەزرىتى ئائىشەدىن كەلمىدى ھازىر بۇخارىيدىكى. ھەكەم بىلەن ئەسۋەدتىن كەلدى. يەنى مۇنقەتە يا مۇرسەل ھەدىس. ئائىشەدىن كەلگەن ھەدىس بار. ھە، ئائىشەدىن كەلگىنى سۈنەن كىتابىدا بار. ئاندىن ۋە بۇخارىينىڭكىسى ئائىشەدىن ئەمەس، تابىئىندىن قىلغان رىۋايىتى. قال ابن حجر في الفتح: قول ابن عباس أصح. ئەمدى تەرجىھ قىلىدۇ. چۈنكى ساھابە دەپ رىۋايەت قىلدى. ماۋۇ تابىئى رىۋايەت قىلدى. بۇ ئەسەھ دېگەن ئۇ چىقىدۇ. ئەسەھ دېگەن نېمە ئۈچۈن؟ ما ساھابە، لېكىن ما تابىئى. تابىئى ساھابىدىن ئېلىش كېرەك بۇ. بۇ ساھابىنىڭ ئىسمى يوق. شۇ تابىئى ئۇدۇل دېدى دېگەن مۇنقەتە دېگەن شۇ يەردىن چىققان. يا مۇرسەل يا مۇنقەتە دەيمىز. مۇرسەل مۇنقەتەنىڭ بىر تۈرى دېسەك شۇ جەھەتتىن بولىدۇ. لېكىن ھەنەپىي مەزھەپتىكىلەر مۇنداق تەھلىل قىلدى. بۇ ئىككىنى بىرلىكتە چۈشىنىمىز. ھە، يېرى بۇرۇن قىلدى. كېيىن، لېكىن مۇشۇ ئازاد بولغان چاغدا، بەرىرە ئازاد بولغان چاغدا ھۆر ئىدى بۇ. يەنى بۇ ھەزرىتى ئىبن ئابباس ۋە باشقىلار ئاش بۇرۇنقى نېمىنى شۇنى دېگەن. لېكىن شۇ ئارىلىقتا بۇ ئازاد بولۇپ كەتكەن. ئازاد بولغاندىن كېيىن ئاندىن ماۋۇلار ھۆر دېگەن گەپنى شۇ كېيىنكى ئەھۋالنى دېگەن. دەپ مۇنداق چۈشىنىدۇ. دېمەك، بۇنىڭ زىت كەلمەيدۇ ئىككى رىۋايەت. چۈنكى ھۈررىيە دېگەن تارىئ. كېيىن كەپ قالغان بىر ئەھۋال. بۇرۇن قۇلتى راست دەيدۇ. ئېرى ھۆر ئىدى دېگىنى، ئېرى بۇرۇن ئازاد بولۇپ بولدى دېگەن گەپ چىقىدۇ. ئېرى قۇل ئىدى دېسە، ئايالى بۇرۇن ئازاد بولغان بولىدۇ. ماقۇل، ئېرى قۇل ئىدى دەيلى. ئىبن ئابباستىن ئەسەھكەن. ئاشۇنى تۇتايلى بولدى. مۇشۇنىڭدىن ئاشۇ ئېرى ھۆر بولۇپ قالسا، بولدى بولمايدۇ دېگەن گەپ چىقامدا؟ چىقمايدۇ. مۇشۇ خىل ھەدىسنى مۇنداق دەلىل كەلتۈرۈشتە، دەلىل كەلتۈرۈپلا سەھىھ دەپلا ئۆتۈپ كېتىدىكەنمىز. ۋەجھىي ئىستىدلالغا دىققەت قىلىش كېرەك. چۈنكى ھازىر بەرىرەنىڭ ئېرى قۇل ئىدى دېگەن رىۋايەتنى تەرجىھ قىلايلى ماقۇل. يتمشى مع الجمهور، ھە؟ قۇل ئىدى. بۇ ھازىر قۇل ۋەقەسىدە ئېرى قۇل ئىكەن، بۇ ئايال ئازاد بولدى، ئۇنىڭ ئىختىيارلىقى بېرىلدى. ئەمما بۇ ھەدىستە ئېرى ھۆر ئىدى، ئۇنىڭغا ئازادلىق بېرىلمەيدۇ دېگەن گەپ بارمۇ؟ مۇناسىۋەتسىز. پەقەت مۇناسىۋەتسىز. يا مەسكۇتۇن ئەنھۇ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئۇنىڭغا ئۇنداق دەلىل بولالمايدۇ. شۇنداق ئىختىيارلىق بەرگەنمۇ تاللاشقا. يا ھازىر ما جۇمھۇر دېدىكى، ھۆر ئادەمنىڭ دېدەك ئايالى بار. بۇ دېدەك ئايالى ئازاد بولۇپ كېتىپتۇ. دېمەك، ئىككىسى ھۆر بولۇۋاتىدۇ. بۇ چاغدا ئىختىيارلىق يوق دېدى جۇمھۇر. ھەنىپىي ئىختىيارلىق بار دېدى. ئەمدى بۇ جۇمھۇر قايسى دەلىلنى ئەكەلدى؟ ئىبن ئابباسنىڭكىنى ئەكەلدى. بىز ئەكەپتۇق، بىزنىڭ دەل مانا مەھەللى نىزا چۈشتى. يەنى زوجها كان حرا دېگىنى دەل دەلىل بار. چۈنكى ئېرى ھۆركەن، بۇ ئايال دېدەككەن. بۇ ئازاد بولۇۋاتقان ئىككى تەڭ بولدى. بۇ ئىختىيارلىق بېرىلدى مانا. بىرىنىڭ ۋەقەلىكى دېمەكچى ھەنىپىي مەزھەپ. بۇلار دەل مانا دەلىل بولدى دېدى. لېكىن بۇنى ئاجىز مۇنقەتە دەپ تېخى سىلىنىڭ دەلىلىنى ئەسەھ دېگەن دەلىلنى ئەكېلىلە. سىلىنىڭ باشقا بىر يول ئارقىلىق، بۇنىڭ ئېرى مانا ھۆر ئىدى دەپ، ئاندىن بۇنىڭ ئىختىيارلىقى يوق دەپ كەلگەن بولسا، رەسۇلۇللا بۇيرۇغان بولسا، ئاندىن دەلىل بولالايتتى. توغرىمۇ؟ يا ھازىر سەن بۇ ئېرى قۇل بولغان ئەھۋالدىكى بىر ۋەقەلىكنى مۇتتەپەقۇن ئەلەيھ بۇ. ھە؟ ئېرى قۇل بولسا، بەرىرىنىڭ ۋەقەلىكى مانا، ئېرى قۇل دېگەننى ئالايلى. ئاندىن بۇ ئازاد قىلىنىپ كەتتى. ھەممەيلەن نېمە دەيمىز؟ ئىختىيارلىق بار دەيمىز. ئەمدى بۇنى ئەكەپ تۇرۇپ، سەن ئېرى ھۆر بولغان ئەھۋالدىكىنى دەرسى ئەمدى سەن ھۆر ئەمەس دېدىڭ بەرىرىنىڭ ۋەقەلىكىدە. ئەمدى ھۆر دېگەن نېمىگە سەن بۇ بەرىرىنىڭ نېمىسىنى ئەكېلىپ قانداق دەلىل قىلالايسەن؟ مەگەر، چۈشەندىڭمۇ؟ ۋەجھىي ئىستىدلالغا قاتتىق زەرەر قىلدى. مەفھۇمۇل مۇخالىپە. مەفھۇم مۇخالىپە بەك ئۇنداق كەلمەيدۇ بۇنىڭ. مەسىلەن، بەرىرىنىڭ يولدىشى نېمە ۋاقتىدا، مەسىلەن، ھۆر ئەمەس ۋاقىتتا ئايال ھۆر بولۇپ كەتسە، بۇنىڭغا ھەممەيلەن ئىختىيارلىق بار، ھەممەيلەن ئىتتىپاق. ئىتتىپاق قىلدى. جۇمھۇر بولسۇن، دېمەك، ئەمدى بۇ، ئەگەر بۇ ئايال يولدىشى ھۆر بولا. ھۆر بولسا. ئەمدى بۇ ئايال ھۆر بولسا، ئەنە بۇنىڭغا جۇمھۇردا بولمايدۇ دېدى. لا خيار لها. ئەبۇ ھەنىپە رەھىمەھۇللا بولىدۇ، خىيار بار. ئىلگىرىكى ئوخشاش دېدى. ياكى جۇمھۇرنىڭكى بولمايدۇ دېيىشى دەلىل خىتاب دېمەكچى. ھە، دەلىل خىتاب. دېمەك، بۇ ئايالنى دېدەككەن ئېرى قۇلكەن. ئايالى غاچچىدا ھۆر بولاپ كەتسە ئىختىيارلىق بار. ئۇنداق ئىكەن، ئېرى ھۆر بولاپ قالسا ئىختىيارلىق يوق. تەرتىپ بۇ. دېمەك، ماۋۇ ھازىر دالالىتى نېمە؟ دالالەتۇل مۇخالىپە. مەفھۇم مۇخالىپە دەرىجىسىدە. لېكىن نەس ئەمەس. لېكىن مانا نەس دەرىجىسىدە ئەكېلىۋالسا بولمايدۇ. مانا ئەسەھ سەھىھ ھەدىسكە ئېسىلدىم دېگەنلا بۇ ئاجىز دالالەتكە ئېسىلىدۇ. مەسىلە شۇ. نۇرغۇن مەسىلىدە بىز ئاشۇنداق كېتىۋېرىمىز. بىز غاچچى سەھىھ بۇخارىي مۇنداق ھەدىس بار، سەھىھ دەپلا ئەكەلسەك، ئۇنىڭ دەلىل بولالامدۇ، بولالمامدۇ؟ بولسا قانچىلىك دەرىجىدە بولالايدۇ، ئۇنى قىلىشماي، غاچچىلىك كېتىدۇ. خۇددى ما زال المسلمون يصلون في جراحاتهم دېگەن ئەسەرنى ئەكەلسەك، مۇسۇلمانلار قان چىقىۋاتقان ھالەتتە ناماز ئوقۇيتتى دەپلا تۇرۇۋالغاندەك، ئەلۋەتتە، يەردە ھالەت ناماز ئوقۇلمايدۇ دېگەن گەپ. ناماز قانچە تەرەت سۇنمايدۇ دېگەن گەپ، شۇنى سۈننە دەلىل كېلىدىغۇ. ئەلۋەتتە، جاراھاتىن دېگەن يەردە ھالەتتە، يارا كانغىلىق، ئانداق بولسىمۇ ئوقۇۋېتىپتۇ دېگەن مەزمۇنمۇ چىقىدۇ. ئەمما قان شوپۇراپ ئۇنداق ساقىپ تۇرۇۋاتقان چاغدا ئوقۇيتتى دېگەن گەپ ئۇنداق بەك چىقماسلىقى مۇمكىن. بۇ ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ نامازدىن چىقىپ كەتتى، گەپ پىچاق سانجىپ شۇ يەردە، مەسىلەن، تاھارەت بۇزغان بولسا نامازدىن چىقىپ كەتسە بوپتۇ. نامازنى ئاياغلاشتۇرۇپ دەپ بار دەلىلنى كەلتۈرگەن. يەنە بىر ئەسەر بار، پوستقا تۇرغۇزۇپ قويغان ساھابىدىن بىرسى، ئىككى نۆۋەت ئىشىكنى ئوقۇيسا، بىرسىگە نۆۋەت كەلگەن چاغدا بۇ، مەن ناماز ئوقۇپ تۇراي دەپ، ناماز ئوقۇۋاتسا، دۈشمەن ۋاق ئوقۇۋاتسا، بۇ يەرگە تەگدى. يەنى بۇ چىداپ، نامىزىنى بۇزمايتتىم دەپ ئوقۇۋەرسە، يەنە چۈشۈپ ئوقۇۋاتتى. ئاندىن بۇ يەنە چىداپ نامىزىنى زادى ئۆلسەم بۇزمايمەن دەپ، بۇنداق تۇرۇۋەرگەن، تاڭلىق يېقىپ، بۇ يەرنى ئوقۇغاندىكىن كەچتە ياتقان، ئۇخلاپ قالغان ساھابە ئۇ قان شۇنداق كەلگەندىكىن، ئۇ، ۋاي، مۇشۇنداق بولغىنىدا ئوقۇۋاتساڭ بولمامتى دەپ، كېيىن ھەقىقەتەن رەسۇلۇللاھقا دېسىمۇ گەپ قىلمىغان دېگەن. دېگەن، ما شاپىئىي مەزھەپتە چىقىپ قالىدىغان يېرى قايسى؟ بۇلار بۇ ساھابە ئوق تەگكەن چاغدا بۇ قان ئۇنداق پۈتۈن يەر نىجىس بولۇپ كەتسە، ناماز دۇرۇس بولمايدۇ دەپ تۇرۇۋاتىدىكەن. ئەمدى بۇ ۋەقەلىكتە بۇنى تەرەت سۇنمايدۇ دېگەن دەلىل كەلسە، بۇ كىيىم ئىشى، قان بولۇپ كەتسە، مۇنداق دۇرۇس بولىدۇ دەڭ مەسىلەن دېسە، يا، بۇ قان كىيىمگىمۇ شارتاق قىلماي، بەدەنگە تەگمەي، پەتتىلا ئوق چىققاندىن كېيىن، يەرگە ساقىت قىلماي، كىيىمى بەدىنى قان بولمىغان. بۇ پەۋقۇلئاددە جىراق كەلدى. بۇ دەلىل بولغاندىمۇ قاتتىق بىر كۈچلۈك دەلىل ئەمەس. شۇ ئۇنداق بىر ساھابە، ئۇنداق بىر ھالەت ئوقۇپتىكەن. بۇ بىر پەقەت ساھابە. رەسۇلۇللا خىلاپى ماقۇل دەپ تەستىقلىغانلىقى ئېنىق ئۇنداق بىر نېمە يوق. ئاندىن، سەنمۇ، ناماز ئوقۇۋېتىپسەن، ئۇنداق جەڭگىۋارلىقىڭ بىلەن ئاشۇنداق بوسۇپ تۇرۇپ، ئەمدى ئوق تەگسە. ھە، زادى نامازنى بۇزمايتتىم. بىر پات ئوق تەگكىنى نامازنى بۇزدىم دەپ تۇرۇۋالساڭ، شۇڭا تۇرسەنمۇ. ئادەتتە ئۆيدە ئولتۇرۇپ، پوستىغا، دۈشمەننىڭ خەۋپى يوق، خاتىرجەم. قان تازا ئاقسىمۇ، سوغۇق سۇ تەرىپى ئېغىر كىرىپ، يا سۇنمايدۇ دەپ تۇرساڭ، ئوخشىمايدۇ. نامازنىڭ ئىچىدە ۋاقتىدا، جاراھەتتىن ياكى نامازنىڭ ئىچىدە ۋاقتىدا ئاققان بولۇشى مۇمكىن. نامازدا ئانداق دەپ تۇرۇۋالسۇن بولدى. ناماز باشلاپ بولغاندىن كېيىن، ناماز ئانداق ئوق تېگىپ، يا شۇنداق بىرسى پىچاق تېگىۋەتكەن ھالەتتە مەيلى. ئەمما سىرتتا سۇنىدۇ دېسە. قان نامازنىمۇ سۇنىدۇ دېگەن قاراشتا ھەسەن دەرىجىلىك ھەدىس. بىرسىنىڭ تەسىرى كەتسە، ئۇنى بۇنى قانىغاندەك كەتسۇن دېگەن ئاخىر جانلىق. بۇنى قانىغان بولسا تەسىرى سۇنىدۇ. شۇڭا تەھارەت يەڭگۈچى دېگەن كىشى بولۇپ، بۇنداق كەتسۇن قاتتىق ئېيتماسلىق ئۈچۈن. بۇ مىسال بىلەن بىز ئايەت قىلدۇق. ۋە ۋەجھىل ئىستىدلال ھازىر نەس دەرىجىلىك ئەمەس، مەفھۇم مۇخالىپە دەرىجىلىك. مەفھۇم مۇخالىپە باشقىنىڭ قارىشىدا ھۆججەت ئەمەس. خۇددى ماۋۇلار، ما سىزنىڭ ھەدىسىڭىز مۇنقەتە يا مۇرسەل، بىزگە ھۆججەت ئەمەس دەپ قارايمىز دەپ رەت قىلغاندەك، سىزنىڭ ھەدىسىڭىز سەھىھرەك بولسىمۇ، مەفھۇم مۇخالىپە بۇ. بىز ھۆججەت دەپ قارىمايمىز. ھەدىسنى ئىككىنى جەملىگەن بولدى. ئەسەھ رىۋايەت بىلەن مۇنقەتە رىۋايەتنى ئىككىسىنى تەڭ ئېلىپ، ھەممىگە تەڭ ئەمەل قىلغان بولدى. واختلفوا أيضا في الوقت الذي يكون لها الخيار فيه. ئەمدى قاچاندا مۇشۇ ئايالنىڭ ئىختىيارلىقى بولىدۇ؟ ئازاد بولۇپلا شۇ سائەتتە قارار قىلىش كېرەكمۇ؟ ياكى 10-15 كۈن ئىچىدە قارار قىلامدۇ؟ يا ئاڭلىغان سورۇن ئىچىدە بىرەر سائەت ئىچىدە قارار قىلىش كېرەكمۇ دېگەندە. فقال مالك والشافعي يكون لها الخيار ما لم يمسها. دېمەك، ئۇنىڭغا يېقىن كەپ بولغۇچە ئارىلىقتا، ئىككىنچى قېتىم ئازاد بولغاندىن كېيىن ئىككىنچى قېتىم بىللە بولغۇچە ئارىلىقتا ئىختىيارلىقى بار. لېكىن مادەمدە بىر قېتىم ئازاد بولاپ بولاپ بۇ ئايال، بىر قېتىم مەكىنىڭ بىللە بولسا رازى بولغاندەك. ھە، رازى بولاپ بولغاندەك. لېكىن شۇ بىر قېتىم ياق، رازى بولاپ بولدۇم دەپ تۇرۇۋالسا، ئۇ چاغدا ئىختىيارلىق. وقال أبو حنيفة خيارها على المجلس. ھە، ئۇلارنىڭ خىيارى مەجلىسكە مۇۋاپىق قىلىپ، شۇ سورۇندا خوجايىننىڭ بۇ ئايالنى ئازاد قىلغانلىق خەۋىرى يەتتىغۇ ئەمدى. يا شۇ ئايال مۇشۇ يەردە بولسا ئازاد قىلدىم دېگەن بولسا، شۇ سورۇندا تۇرۇپ، مەسىلەن، مەن ئېرىم بىلەن ئۆيلىنىشنى خالىمايمەن دەپ ئىپادە بىلدۈرۈشى شۇ چاغدا ھېساب. وقال الأوزاعي إنما يسقط خيارها بالمسيس إذا علمت أن المسيس يسقط خيارها. ئەمدى ئىمام ئەۋزائىي دەپتۇ، ياق، ئۇ بىللە بولاپ قالساڭ ئىختىيارلىقىڭ قولۇمدىن كېتىدۇ دەپ چۈشىنىدىغان بولسا، ئاندىن بىللە بولاش ئارقىلىق بۇ قىلىدۇ. ئەگەر ئۇقمايدىغان بولسا، ئۇ ھېساب ئەمەس. مەسىلەن، ئازاد قىلىنىپتۇ. ئازاد قىلىنغاندىن كېيىن بىر ھەپتە بۇ ئۆيدە بىللە، يەنى ياشاۋېرىپتۇ. ياشاۋېرىپ كېيىن، مەن باشقا ئەرگە تېگىپتىم دېسە، ئەھۋالىغا قارايمىز دەيدۇ. بۇ ئايال بىللە بولسا، كېسەللىكنىڭ يوقاپ كېتىدۇ دەپ ئېتىقاد قىلىدىغان بولسا، شۇنى چۈشىنىدىغان بولسا، بۇ چاغدا ئىختىيارى يوقاپ كەتتى. يا بۇنى ئۇقمايدىغان بولسا، ئىختىيارلىقى يەنە بار. الباب الرابع في حقوق الزوجية. ئەمدى ئەر-خوتۇن ھەق-ھوقۇقىغا مۇناسىۋەتلىك بار. كىمنىڭ قانداق ھەققى بار؟ ئەرنىڭ ئايال ئۈستىدىن قانداق ھەققى بار؟ ئايالنىڭ ئېرى ئۈستىدىن قانداق ھەققى بار؟ دەپ ھەر ئىككى تەرەپنىڭكى ھوقۇقىنى بەلگىلەيدىغان مەسىلە. ولهن مثل الذي عليهن بالمعروف. دېمەك، ئايەتتە مۇشۇنداق ئۇنىڭ ھوقۇقى بار، مەجبۇرىيىتى بار دەپ بايان قىلغان. واتفقوا على أن من حقوق الزوجة على الزوج النفقة والكسوة. ئەمدى ئايال كىشىنىڭ ھوقۇقىدىن باشلايلى ئەمدى. ئايالنىڭ ھەققى، ئەرنىڭ ئۈستىدىن بولغان ھەققى، النفقة والكسوة. تۇرمۇش چىقىمىنى قىلىپ بېرىدۇ، كىيىم-كېچىكىنى، يېمەك-ئىچمەك، ئۆي تۇرالغۇ، شۇنى قىلىپ بېرىش مەجبۇرىيىتى بار دەيدۇ. لېكىن جىماع ھەققى بارمۇ؟ بۇ باشقا مەسىلە. لېكىن ئادەم يەردە نەپەقە ۋە كىسۋە. لقوله تعالى: وعلى المولود له رزقهن وكسوتهن بالمعروف. المولود له كىم؟ دېمەك، بۇ ئايال بالىنى كىمگە تۇغۇپ بېرىپتۇ؟ دادىسى تۇغۇپ بەرگەن دېگەن. ئېرىگە. ئەر ئەمدى. ئەرنىڭ بوينىدا ئاشۇ ئايالنىڭ رىزقى ۋە كىيىم-كېچەكلىرى مۇۋاپىق مىقداردا، ھە، بېرىش مەجبۇرىيىتى بار دەيدۇ. بىلمەرۇف دېگەن ئۆرپكە قايتامدۇ ياكى؟ يەنى ئۆرپ-ئادەت ھەم شەرىئەت بۇنى ئىنكار قىلمايدىغان دەرىجىدە ئەل-مەرۇف دەيدۇ. يەنى بىز مۇۋاپىق مىقداردا دېسەكمۇ بولىدۇ. يەنى مۇۋاپىق مىقداردا دېگىنىمىز شەرىئەتمۇ ئۇنى رەت قىلمايدىغان، ئۆرپ-ئادەتتىمۇ مۇنداقمۇ بولامدۇ دەپ ئۇنى كەتمەيدىغان، قوبۇل قىلالىغان. ولما ثبت من قوله صلى الله عليه وسلم: ولهن عليكم رزقهن وكسوتهن بالمعروف. ئايەتكە ئوخشاش. يەنى لينفق ذو سعة من سعته. ھە؟ بۇمۇ شۇ نەپىقىنىڭ ۋاجىپلىقىنى كۆرسىتىدۇ. أسكنوهن من حيث سكنتم. ولقوله لهند، ئەبۇ سۇفياننىڭ ئايالى، بۇ ئېرىم بېخىلتى، ئېرىمنىڭ پۇل مال-مۈلكىدىن ئىشقا ئېلىپ، بالىلىرىمنى خەجلەپ بەرسەم بولامدۇ دېگەندە، خذي ما يكفيك وولدك بالمعروف دېگەن. ئۆزىڭىزگە ۋە بالا-چاقىڭىزغا يېتەرلىكنى مۇۋاپىق مىقداردا ئېلىڭ، ئاشۇرۇۋەتمەي. فأما النفقة فاتفقوا على وجوبها. دېمەك، نەپەقە ۋاجىپ دېگەندە ئىتتىپاق. شۇ ئايەت ھەدىسلەرگە ئاساسلانغان ھالەتتە ۋاجىپ دەپ قاراپتۇ. واختلفوا في أربعة مواضع في وقت وجوبها ومقدارها ولمن تجب وعلى من تجب. يەنى ئىختىلاپ بولغان مەسىلە، نەپىقىگە مۇناسىۋەتلىك مەسىلىلەردىن تۆت مەسىلىدە ئىختىلاپ بولدى. بۇ نەپىقە قاچان ۋاجىپ بولىدۇ؟ نىكاھلاپ قويغان چاغدىن تارتىپمۇ، ئۆيگە يۆتكەپ ئەكەلگەندىن تارتىپمۇ، يا بىللە بولغاندىن تارتىپمۇ؟ مىقدارى قانچىلىك؟ ھەر ئايدا مانچىلىك، مانچە كوي دەمدۇق ياكى يېتەرلىكىنى دەمدۇق؟ ولمن تجب، قانداق ئايال بولسا، ئاندىن شۇ ئايالنى بېقىش كېرەك. قانداق ئايال دېگىنىمىز، مەسىلەن، بۇ ئايال سەغىرە ئىكەن، مەسىلەن. ياكى سەغىرغا بالىغ مەسىلەن. مەلۇم سەۋەبلەر تۈپەيلىدىن، ئۇرۇشنى توختىتىش ئۈچۈن، ھەر خىل ئەمدى مەسىلىلەر كۆزىتىپ تۇرۇپ، ئىككى تەرەپنىڭ بىرسى چوڭ، بىرسى كىچىككەن. يەنى جىنسىي مۇناسىۋەت قىلالمايدىغان ھالەتتە دەيدۇ. مۇنداق ھالەتتە بەزى بىر ھالەتتىكى ئاياللارغا نەپىقە ۋاجىپ بولامدۇ بۇمۇ؟ شۇنى دېمەكچى. وعلى من تجب. على من تجب دېگەن شۇ ئەر بولسا، قانداق ئەر بولسا، سەبىي بالىغا خوتۇن ئەپ بەرگەن تەقدىردە بۇ سەبىي بالا شۇ چوڭ ئايالنى بېقىش كېرەكمۇ؟ شۇنىڭغا ئوخشاش. فأما وقت وجوبها فإن مالكا قال لا تجب النفقة على الزوج حتى يدخل بها أو يدعى إلى الدخول بها. ئىمام مالىك دەپتۇ، جىنسىي مۇناسىۋەت، بىر تەككىدە باش قويغانغا قەدەر نەپىقە ۋاجىپ بولمايدۇ. ياكى ئاشۇ ئايالنى يۆتكەپ ئەكىرىپ بىر ئۆيگە كىرگۈزۈپ قويغان قەدەر دەيدۇ. يدعى إلى الدخول بها. وهي ممن توطأ وهو بالغ. دېمەك، يۆتكەپ ئەكىرىپ يا بىر يەردە بولسا، يەنى بۇ ئايال جىنسىي مۇناسىۋەت قىلىدىغان ھالەتتە بولسا، يەنى بالىغ ئايالكەن، كىچىك بالىغ ئەمەس. جىنسىي مۇناسىۋەت قىلغىلى بولىدىغان ياشتىكى ئايال بولسا، ئاندىن بىر ئۆيگە ئەكىرىپ قويسا ياكى جىنسىي مۇناسىۋەت قىلسا، شۇ چاغدىن تارتىپ ئاندىن نەپىقە ۋاجىپ بولىدۇ دەپتۇ ئىمام مالىك. بالىغ بولمىغان چاغدىمۇ نىكاھ نىكاھ ئېيتسا، شۇ ۋەلىسى دەپ بېرىدۇ شۇنى. شۇ ئەۋلىيا نېمىسىدە ۋەلى قۇرۇلۇش، سىغار مەسىلەن، يا قۇل ئۇلاش، يا بىزدە بېكىر ئۇلاش دېگەندەك ۋەلى قىلىپ قويىدىغان ئەھۋالنى بايان قىلغان. ئادەم شۇ ئوغۇلنىڭ دادىسى، بۇ ئوغلى كىچىك بولسىمۇ ئەمدى، يا مۇنداق بىر ئائىلە بىلەن بىر قۇدىۋەلى بولۇشى. 4-5 يىلدىن كېيىن بۇ بالاغەتكە يېتىدۇ. لېكىن 4-5 يىلدىن كېيىن ئۇنى ئەپىرەي دېسە، ئۇ باشقا يەر بىلەن قىزنى باشقا يەرگە كېتىپ قالىدۇ. شۇڭا ئاشۇنى قولدىن بەرمەسلىك ئۈچۈن، 4-5 يىل بۇرۇن نىكاھ قويۇپ، 4-5 يىلدىن كېيىن بۇ بالام چوڭ بولغاندا بىللە بولا دەپ ئەپ بەرسە، ياكى ئىككى پادىشاھلىق باركەن، ئەمدى قۇدىۋاجى بولساق، جېدەل-ماجىرا، ئۇرۇش تۈگەيدىكەن دەپ، قۇدىۋاجى بولدى دېسە، ئۇ بىزنىڭ ئوغلى كىچىككەن. ئۇنداق قىلىپ ئەپ بېرىۋېرىدۇ. لېكىن كېيىن بۇ چوڭ بولغان چاغدا ئاندىن بىللە بولىدۇ. مۇشۇ گەپ كىتابنىڭ بېشىدا، كىتابنىڭ بېشىدا ئۆتۈپ كەتتى. ئەۋلىيا دېگەن بابتا. وقال أبو حنيفة والشافعي: يلزم غير البالغ النفقة إذا كانت هي بالغة. ئەبۇ ھەنىفە بىلەن شافىئى دەپتۇ، بۇ كىچىك بالا بولسىمۇ ئەر، ئايال، جىنسىي مۇناسىۋەت قىلىدىغان ئايال بولسا، نەپىقە ۋاجىپ. چۈنكى ئايالدىن ھازىر نەپىقىگە مەھرۇم قالىدىغانغا بىر ھېچقانداق چاتاق بىر ئىش يوق. ھەممىمىز تولۇق، شۇنداقمۇ؟ شۇنداق مەندە چاتاق يوق دەيدۇ. باقىسىز دېمەك. مانا ئەبۇ ھەنىفە بىلەن شافىئىنىڭ قارىشى شۇ. بۇ ئايال ھازىر بالىغ ئىكەن. ئەگەر ئېرى بالىغ بولۇپ، يۆتكەپ ئەپ كېتىپ، بىللە بولسا بولىدىكەن. بۇنداق ھالەتتە، لېكىن بالا كىچىك بولغاندىكىن بۇ ئايالدا ھېچقانداق بىر نېمە يوق. ئەمدى بۇنى مۇنداق ئايرىپتۇ. ئەر تەرەپ كىچىك، ئايال چوڭ بولسا، نەپىقە ۋاجىپ بولاردۇ كىچىك ئەرگىمۇ، ھە؟ ئەمما تەس بولاپ قالسىچۇ، چوڭ ئادەم بۇ تېخى نارەسىدە قىز بالىنى ئاپتىكەن. بۇنداق ئەھۋالدا ئىمام شافىئى ئىككى خىل قاراش توغرا قىلىپتۇ. أحدهما مثل قول مالك. ئىمام مالىكنىڭكىدەك، دۇخۇل قىلغان چاغدا ئاندىن بېرىدۇ دەپ، شۇنداقمۇ؟ ئىككىنچىسى، بۇنداق كىچىك ئەھۋالدا نەپىقە بېرىۋېرىدۇ دەپ. كىچىك بولسىمۇ نەپىقىنى بېرىۋېرىدۇ دەپ. مەسىلەن، ھەزرىتى ئائىشەنى 6 ياشتا ئېلىپ، 9 يېشىدا بىللە بولغان بولسا، بۇ ھېلىقى نەپىقە ۋاجىپ دېگەن گەپ. مەسىلەن، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئۆيىدە تۇردى دەيلى. تۇرۇش جەريانىدا مۇشۇ ھەزرىتى ئەبۇ بەكرى، ئەنە، ما قىزىمنى ئالغاندىكەنسەن، نەپىقىنى بېرىشىڭ كېرەك دەپ تەلەپ قىلسا، ئۇ چاغدا بېرىش كېرەكمۇ دېگەن گەپ بار. لېكىن تەلەپ قىلماي ئۆزى بېقىۋەرسە، مەيلى. وسبب اختلافهم هل النفقة لمكان الاستمتاع أو لمكان أنها محبوسة على الزوج كالغائب والمريض. بۇ يەردە تالاش-تارتىش سەۋەب بولغان نەرسە، مۇشۇ مەسىلىدە ئىختىلاپ بولاپ قېلىش دەيدۇ. نەپىقە زادى نېمە ئۈچۈن بېرىلىدىغان نەرسە بۇ؟ نېمىنىڭ قارشىلىقىدا؟ بۇ ئەر ئايالدىن بەھرىمەن بولغانلىقى ئۈچۈن بېرىلگەن نەرسىمۇ؟ ياكى بۇ ئايال ئەمدى پۈتۈن باشقا دۇنيادىن ئۈزۈلۈپ، مۇشۇ ئەرنىڭ خىزمىتىگە، ئۆينىڭ خىزمىتى بولسۇن، بىللە بولاش مەسىلىسى بولسۇن، مەن تەييار دەپ، مۇنداق خىزمىتىدە ئۆيدە بولغانلىقى ئۈچۈنمۇ؟ يەنى مەھبۇسە دېگىنى، ئۆيگە سولىۋېلىڭ دېمەكچى، يەنى بۇ ئايالنى ھازىر باشقا ئەرگە تەگمەيدىغان، باشقا ئۆيدە تۇرمايدىغان قىلىپ، مۇشۇ ئۆيدە تۇرىدىغان، شۇ ئەرنىڭ خىزمىتىنى قىلىدىغان مۇنداق بېكىتكەنلىكىمىز ئۈچۈن نەپىقە ۋاجىپ بولدى دەيدۇ. ھەم نەپىقە ئىستىمتاع دېسە، ئەسلى بۇ ئايالمۇ ئەردىن ئىستىمتاع، بەھرىمەن بولىدۇ ئوخشاش. ئىستىمتاع مۇتىبادىل دېدۇق بىز نىكاھنىڭ تەرىپىدە. بىز بۇرۇنقى فۇقاھانىڭ تەملىكى بىر ئۇ بۇ دېگەن ئۇنى ياراتماي. ئىككىلى تەرەپ بىر-بىرى بىلەن ھالال ھۇزۇرلىنىش ياكى جىنسىي مۇناسىۋەت قىلىش ھالال قىلىدىغان بىر كېلىشىم دېدۇق. داۋامىكەن بۇ، ئۇ ئەر ئىستىمتاع قىلىدۇ، ئايال كىشى ئىستىمتاع قىلىش يوق دېگەن بولمايدۇ. ياكى ئىستىمتاع قىلمىسىمۇ بولىدۇ دېگەن. شۇڭا ئالىملار ئايال كىشىنىڭ مۇشۇ ئەر كىشى بىلەن بىللە جىنسىي مۇناسىۋەت قىلىشىدا ئۆزىنىڭ ھەققى بارمۇ يوق دېگەن بىر مەسىلىدە تالاش-تارتىش بار. ئەگەر ھەققى بار دەپ قالسا، بۇ ئايالنى تاشلىۋېتىپ، مەسىلەن، 10 يىللار كەتسە، مەن ئەرگە تەگدىممۇ ياكى ئەرگە تەگمەي تۇتۇلۇپ قالدىممۇ، مەن بولمىدىم ھېچ دەپ تەلەپ قىلىش ھەققى بارمۇ يوق؟ ئېرى باركەن، سەپەر قىلماپتۇ دەيلى. بۇ ئەر ئەمدى ئۆزى جىنسىي تەرەپتىن ئىقتىدارى بولسىمۇ، يېقىن كەلمەيدىكەن. تاشلىۋېتىپتۇ. 1 يىل تاشلاپتۇ، 2 يىل تاشلاپتۇ، بىللە بولمايدىكەن. يا بىر ئىشتىن قەيدەپ قالغان، يا باشقىسىنى ياخشى كۆرگەن، ياكى ۋاھاكازا. يا بىر نەپرەتلىنىش بولۇپتۇ. مۇنداق نېمە قىلسا، بۇ ئايالنىڭ ياق، بۇ بىللە بولسا بوپتۇ دەپ تەلەپ قىلىش ھەققى بارمۇ ياكى ھەققى يوقمۇ؟ بەزى ئالىملار دەيدۇ، شۇ توي قىلىپ بىر قېتىم يېقىن كەپ قويسا، مەسىلىنى ھەل قىلغان بولىدۇ. بەزىلەر ياق، يىلدا بىر قېتىم، يا ئايدا بىر قېتىم كەپ قويسا بولىدۇ. بەزىلەر ياق، بۇ 4 ئايلا بار دەپ پەرەز قىلساق، 4 كۈندە بىر قېتىم بىللە قوناپ، نېمە قىلىش كېرەك. ھەزرىتى ئۆمەرگە شىكايەت قىلىپ، ئېرىم ناھايىتى تەقۋادار، كۈندۈزدە روزا تۇتىدۇ، كېچىدە تەھەججۇد ئوقۇيدۇ، ئىبادەت بىلەنلا بولىدۇ دېگەندىكىن، ۋاي، سىزنىڭ ئېرىڭىز ھەقىقەتەن ماختاشقا تېگىشلىك ئوبدان ئەركەن. دېگەندىكىن ئۇ ئايال گەپ قىلالماي خىجىللاپ كېتىدىكەن. كەتكەندىكىن قازى شۇرەيھ، بۇ ئايال سىزگە شىكايەت قىلسا، دىققەت قىلمىڭلار دېگەندىكىن، ۋاي، شىكايەت قىلغانمىتى؟ شىكايەت قىلغان دېگەندىكىن، ھە دەپ چۈشىنىپ، سەن مەن چۈشەنمىگەندە چۈشىنىپسەن، مۇشۇ ئايالنىڭ ۋەقەسى، سەن ھۆكۈم قىل، ھوقۇقنى بەردىم، ھۆكۈم قىل دېگەندىكىن، ئەمىرۇل مۆمىنىن بۇ ئايالنى بىز ئۈچ كۈندىشى بار، تۆتىنچى ئايال قاتارىدا پەرەز قىلىمىز. بۇ ئەر كېچىدە تەھەججۇد ئوقۇپ، كۈندە روزا تۇتۇپ، يەنى جىنسىي مۇناسىۋەت پەقەت قىلمايدىغان ئىش بولسا، ئۈچ كۈن قىلىۋالسۇن. خۇددى ما ئايالنىڭ ئۈچ كۈندە شۇ، ئۈچ كۈن ئايال بىلەن بولسا، بۇ ئايال شۇ تۆت قېتىم بىر كۈندە ئۆتۈپتۇ. ئۈچ كۈنگىچە ھېلىقىدىن قىلماسلىق كېرەك بۇ ئايال. ئاندىن تۆتىنچى كۈندە بۇ ئايال بىلەن كېچىدە تەھەججۇد ئوقۇمايدىغان مۇشۇ ئايال بىلەن ياتسۇن. تۆت كۈن بىر قېتىم مۇشۇ ئايال بىلەن ياتسۇن. ھۆكۈم قىلغاندىكىن، ئاۋۇ قىسمى ئاجايىپ بىر تاپقانتىڭ ئۇنى. ئەمما قىلغان ھۆكۈم ئانىڭدىن ئاجايىپ بىر كىشى سەن كوپىگە بارغان، كوپىنى قازىسى قىلىپ تەيىنلىدىم دەپ قازى تەيىنلىدى. شۇڭا قازى شۇرەيھ بۇ قازىلىقتا ھەممىگە ئۈلگە بولغان، زېرەك ۋەقەلىكلىرى شۇ توپلىمىسىدا تەتقىق قىلىنغان قاراشلىرى بار. چۈنكى ما مەقاسىد زاۋاجدا بىز نېمە دېدۇق؟ العفة والإعفاف دېدۇق. ئىففە دېگەن ئەر ئۆزى جىنسىي مۇناسىۋەت قىلىپ، ئۆزىنىڭ شەھۋىتىنى قاندۇرۇش ئارقىلىق ئىپپەتلىك بولىدۇ. ئەمدى ئايالنىمۇ قاندۇرۇش ئارقىلىق بۇ ئايالنىمۇ ئىپپەتلىك قىلىدۇ. كالغائب والمريض دەيدۇ. مەسىلەن، بىر يەرگە بىر ئاي كەتكەن ئادەم بولسا، بۇ چاغدا بۇ ئايال مۇشۇ ئۆيدە شۇ ئەرنى دەپ مۇشۇ ئۆيدە ئولتۇرغاندىكىن، نەپقە ۋاجىپ قىلىپتۇ. ئەمدى بۇ ئەر كېسەل بولسىمۇ، مۇشۇ ئۆيدە شۇ ئەرنى دەپ تۇرغاندىكىن، نەپقىسى ۋاجىپ قىلىپتۇ. دېمەك، بەھرىمەن بولمىسىمۇ، يەنى بۇنىڭ بەھرىمەن بولاش يوق. دېمەك، بۇ يەردە بەھرىمەن بولاشنىڭ ئۆزىنىلا دېمەيمىز دېمەكچى مانا قاراش. دېمەك، مۇشۇ ئايال، ئەر كېسەل، ئۆيدە كېسەل ياتقان بولسۇن، يا يوق بولسۇن، بۇ جىنسىي مۇناسىۋەت بولمىدى. چۈنكى ئايال شۇ ئۆيدە ئاشۇ ئەرنى دەپ تۇردى. دېمەك، بۇ يەردە جىنسىي مۇناسىۋەتكە باغلاپ قويساقلا بولمايدۇ. بىرىنچى قاراشتا جىنسىي مۇناسىۋەتكە باغلاپ قويدى. وأما مقدار النفقة، ئەمدى ھازىر نەپقىنىڭ مىقدارى، قانچىلىك نەپقە قىلىش كېرەك؟ ئەمدى ئاياللار ئۇنى ئەپ بەرمىدى، بۇنى ئەپ بەرمىدى دەپ جىق نېمە غەلۋە قىلىشى مۇمكىن. شۇڭا مۇناسىۋەت. فذهب مالك إلى أنها غير مقدرة بالشرع. ئىمام مالىك بۇ شەرىئەتتە بۇندا مانچىلىك دەيدىغان بەلگىلەش يوق. وأن ذلك راجع إلى ما يقتضيه حال الزوج وحال الزوجة. بۇ ئەر ۋە ئايالنىڭ ئەھۋالىغا قاراپ مۇۋاپىق مىقداردا قىلسا بولىدۇ دېمەكچى. وأن ذلك يختلف بحسب اختلاف الأمكنة والأزمنة والأحوال. يەنى بۇ زامان، ماكان ۋە كىشىلەرنىڭ ئەھۋالىغا قاراپ ئوخشاش بولمايدۇ. دېمەك، شەرىئەتتە ئەر كىشى ئايال كىشىگە مانچە خەجلەيدۇ دەپ نېمە بارمۇ؟ يوق. بۇنى ئەمدى مۇۋاپىق بەلگىلەيدىغان گەپ. لېكىن بۇ يەردە ھالى زەۋج، ھالى زەۋجە، خۇددى ئىمام مالىك ئىككىلىسىنىڭ نېمىسىنى كۆزدە تۇتىمىز دېگەندەك. شۇ بەزى مەزھەپتە ھالى زەۋج دەيدۇ. ئەرنىڭ ھالىغا، بەزىدە ھالى زەۋجە دەيدۇ. مەسىلەن، بىر ئەر مىليونېر ئىكەن بۇ. يا خوتۇن تاشچى ئىكەن. ماشىنىنىڭ، ھەممە ماشىنىنى مىنىپ، نوچى ئۆيدە تۇرغان بولسا، ئەمدى بۇ ئايالنى ئادەتتىكى شۇ بىر كەپىدەك ئۆيگە ئولتۇرغۇزۇپ قويسا، ياق، بولمايدۇ. سەن ئۆزۈڭنىڭ ئاشۇ ماددىي ئىمكانىيىتىڭگە لايىق نېمىدە ئولتۇرغۇزىسەن. ئايەتتىمۇ، لينفق ذو سعة من سعته. ھە، لينفق ذو سعة من سعته دېگەن بۇ ئەرنىڭ ئۆزى چەتتە. ھە، ئەرنىڭ ئاشۇ ئىقتىسادىي ئەھۋالىغا چەتتىغۇ ھازىر. ناۋايىكى ئەرنىڭ ئۆزىدىن قارايمىز دەيدۇ. ناۋايىكى ئەر ئۆزىنىڭ ئىقتىسادىنىڭ لايىق قانداق ئۆيدە تۇرغۇزۇشى، ئاشۇنداق بېقىش كېرەك. ئاندىن يەنە بىر ئالىملار ئايالنىڭ نېمىسىگە قارايمىز. رزقهن وكسوتهن دېگەندىكەن، ئاشۇ نامرات ئايال قانداق كىيىم كىيىپتۇ؟ باي ئادەم ئاشۇ ئايالنىڭ ئادەتتە كىيىپ كېلىۋاتقان كىيىمىنى ئەپ بەرسىمۇ بولىدۇ دېگەن قاراش. ئەمما ئىككى كىشىنى تەڭ نېمە قىلىمىز دېسە، ئىككىلەيلەن باي ئائىلە بولسا، ئىككىلەيلەننىڭ ئىشى. ئورتا ئائىلە بولسا ئورتا، تۆۋەن ئائىلە بولسا تۆۋەن. ئەمما بىرسى مۇنداق ئېگىز-پەس بولۇپ قالسا، پەرق بولسا، مەسىلەن، ماۋۇ بەك باي، ماۋۇ بەك كەمبەغەل بولسا، ئورتا دەرىجىدە. ماۋۇ ئورتا، ماۋۇ تۆۋەن بولسا، ئورتا بىلەن تۆۋەن ئوتتۇرىدا. بىرسى يۇقىرى، بىرسى ئورتا تەبىقە بولسا، يۇقىرى بىلەن ئورتا تەبىقىنىڭ ئوتتۇرىدا. مۇنداق. شۇڭا ھالى زەۋج ۋە ھالى زەۋجە دېگەن ئىككىنى كۆزدە تۇتۇش دېگەن مۇشۇ. لېكىن يا كىتابتا ئۇ توغرىلىق بەك توختالماپتۇ. وأن ذلك يختلف بحسب اختلاف الأمكنة والأزمنة والأحوال. ئەلۋەتتە، مەسىلەن، يېزىنىڭ ئادەملىرى بىلەن شەھەرنىڭ ئادەملىرى ئوخشىمايدۇ ھازىرقى زاماندىمۇ. يېزىنىڭ ئادەملىرىدە بەلكى جىق چىقىم بولماسلىقى مۇمكىن. شەھەردە كۈندە بىر 30-40 كوي بولمىسا، ئايدا بىر 2-3 مىڭ كوي بولمىسا، تۇرمۇش قامدالمايدۇ. ئىككى خوتۇن بولسا ئەمدى، بىر خوتۇن شەھەردە بايلىق قىلدى، بىر خوتۇن ئەمدى سەل تۆۋەنرەك. ئەمدى شۇنى ئانىڭغا شۇنىڭغا لايىق ئەپ بېرىپ، مانىڭغا ئەمدى شۇنىڭغا لايىق ئەپ بەرسەك ئادىل بولمايدۇ دەپ قىلامدۇ؟ يا قانۇن سۆزىگە ئاساسەن ئادىل بولار، قالسا لايىق ئۆزىنىڭ نەپىقىسى شۇنىڭ دەرىجىسى بولدى. بۇ ئەرنىڭ نېمىسىگە قارايمىز دېگەن قاراش كۈچلۈك. لينفق ذو سعة من سعته بولغاندىكىن. يوق، يا بولسا كىشىلەرنىڭكى قارايمىز دەپ. يا ھازىر ھالى زەۋج ۋە ھالى زەۋجە تەڭ كۆزدە تۇتىمىز دېگەن بۇ بىر خىل قاراش. ئەرنىڭكىلا قارايمىزكىنى ئۇ بىر خىل قاراش، ئايالنىڭكىلا قارايمىزكىنى ئۇ بىر خىل قاراش. چۈنكى بۇ قاراشنىڭ ئىچىدە ئەرنىڭكى ئەھۋالىغا قاراپ نەپقە بېرىش كېرەك دېگىنى شۇ كۈچلۈك. شۇ ھازىر بىز نېمىدە نەپەقىنى بەلگىلىگەن چاغدا، ئەن-نەفەقە دېگەننى نېمە دېدۇق؟ نەپەقە ۋەل كىسۋە دېدۇق. ھازىر بۇ نەپەقىنىڭ ئىچىگە داۋالىنىشمۇ كىرەمدۇ، كىرمەمدۇ بۇ بىر گەپ. وبه قال أبو حنيفة، دېمەك، ئاشۇ ئىمام مالىكنىڭ مۇئەييەن بۇنداق مانچە پۇل دەپ بەلگىلەش يوق دېگىنى ئەبۇ ھەنىفىنىڭ قارىشى، ئىمام ئەھمەدنىڭ قارىشى، يەنى جۇمھۇرنىڭ قارىشى مۇشۇ. ئىمام شافىئى مانا شۇ بوپتۇ. لأنها مقدرة. شەرىئەت بەلگىلىگەچ بار بۇنىڭدا دەپ تۇرۇپ. نە شەرىئەت بەلگىلىگەچ بار؟ نېمە دېسە، الموسر مدان. مەسىلەن، باي ئادەملەر شۇ بىر كۈندە شۇ ئايالىغا 1 كىلو مىقداردا ئاشلىق بەرسە بولىدىكەن. يەنى ئىككى تال نان ئەپ بەرسە بولىدۇ دېگەن گەپ. يەنى ناندىن ئۈچ تال نان ئەپ بەرسە بولىدۇ دېگەن. ئەسلى مۇد دېگەن شۇ ئالىقاننى جۇغلاپ تۇرۇپ چاڭگاللىسا، چاڭگال گەپى بۇ مۇد بولىدۇ. 1 مۇد ئەمدى قانچە كېلىدۇ؟ 500 گرام ئەتراپىدا. مۇددە دېگىنى 1 كىلو. شۇڭا 4 مۇد بولسا 1 سا بولىدۇ. يەنى 2 كىلو ئەتراپىدا. 2 كىلو 400، 2 كىلو 40 گرام. ھە؟ ئوخشاش بولمايدۇ. ئالىملارنىڭ بەلگىسى. ئوتتۇرا ھال ئائىلىگە 1.5 مۇد دەپتۇ. نامراتقا 1 مۇد دەپتۇ. بۇنىڭغا ئاساسەن بىز مۇشۇ گەپنى، مەسىلەن، مۇقەددەرات، شەرىئەت بەلگىلەش بارمۇ؟ يوق. بۇنىڭغا شەرىئەتتە بەلگىلەش يوق. ئەمدى بۇ بەلكى مانا، وسبب اختلافهم تردد حمل النفقة في هذا الباب على الإطعام في الكفارة أو على الكسوة. كەپپارەتتىكى بىر ئەھۋالغا قىياس قىلىپ باققان گەپ. دېمەك، أوسط ما تطعمون دېگەندە، شەرىئەتتە بىر بەلگىلىگەچ بار. ئەمدى فىديەنىمۇ ستة سارىق دېدىما، ھېلىقى چېچىنى چۈشۈرۈۋەتكەن ئادەمگە. ھە. ستة مەساكىن تويغۇز دېگەندە بىر گەپ قىلدىڭىز. ئەمدى بەلگىلەشكە بارتى دەيدۇ. دېمەك، مۇشۇدىكى يېمەك ئىچمەك، تاماقنى نەپقىدىكى كىيىم-كېچەككە. كىيىم-كېچەكنىڭ مۇسۇلمان ئىكەن، تۇتامى يوق ھازىر. كىيىم-كېچەك غەيرىي مۇقەددەر. ئىمام شافىئىي كىيىم-كېچەك غەيرىي مۇقەددەر دەيدىكەن-دە، مۇشۇ يەردە. ھازىر يېمەك ئىچمەكنىلا مۇقەددەر دېمەكچى ئىكەن. ئەمما ئەمەلىيەتتە بۇ ئوچۇق ھەدىسكە زىت ئەمدى. چۈنكى ھىند زەۋجەت ئەبى سۇفيان مەسىلەن، خذي ما يكفيك وولدك بالمعروف دېگەنىكەن، بەلگىلىمىدى بۇ يەردە. مۇۋاپىق مىقداردا ئالغان گەپ. ئەمدى شۇنىڭكى ئەبۇ سۇفياننىڭ ئائىلىسى ياشايدىغان ئەڭ يۇقىرى تەبىقە. كۈندە مەسىلەن، 300 كوي خەجلىشى مۇمكىن. لېكىن شۇ مەككىدە يەنە بار ياشايدىغان نامرات ئائىلىلەر بار، كۈندە 50 كوي خەجلەيدىغان. بەلگىلىمىدى شەرت. يەنى مانچە دىرھەم ياكى مانچە ئاشلىق دېمىدى. ناۋادا جۇمھۇرنىڭكى كەسكىن راجىھ قىلدى. واختلفوا من هذا الباب في هل يجب على الزوج نفقة خادم الزوجة. يەنى ئايال كىشى مەلۇم سەۋەبتىن ئەمدى خىزمەتچى، خىزمەت قىلىدىغان بىر ئەھۋال بولۇپ قالسا، خىزمەتچىنىڭمۇ چىقىمىنى قىلىپ بېرىش كېرەكمۇ؟ ئېرى دەيدۇ. وإن وجبت فكم يجب؟ ئەگەر ۋاجىپ بولۇپ قالسا، بىر خىزمەتچى، ئىككى خىزمەتچى، ئۈچ خىزمەتچى قەدەرمۇ مەسىلەن؟ والجمهور على أن على الزوج النفقة لخادم الزوجة إذا كانت ممن لا تخدم نفسها. يەنى بۇ بەك كاتتا يۇقىرى تەبىقىدە، ئاقسۆڭەك تەبىقىسى بولۇپ، ئۆزىگە ئۆزى خىزمەت قىلمايدىغان، ئولتۇرۇپ تۇرىدىغان خېنىم بولسا، خىزمەتچىلىرى يۈگۈرۈپ يۈرۈپ تاماق ئېتىپ قىلىدىغان بولسا، ياكى بۇ ئايال كېسەلكەن، تاماق ئېتەلمەيدىغان، بەزىدە تاماق ئېتىپ قولىغا سۇ تەگسە زىيان قىلىدىغان ئاياللار بار. مەسىلەن، ئەنە بىر ئەھۋالدا خىزمەتچى ئىشلىتىدىكەن بۇ. بۇنداق ئەھۋالدا خىزمەتچىسىنىڭمۇ چىقىمىنى قىلىپ بېرىش كېرەك دەپ جۇمھۇر ئالىملار. يا ياشىنىپ قالغانلىقتىنمۇ خىزمەت قىلالمايدىغان بولدى، تاماق ئېتەلمەيدىغان. شۇنداقمۇ؟ وقيل بل على الزوجة خدمة البيت. بەزى ياق، ئايال كىشىگە ئۆينىڭ خىزمىتىنى قىلىش كېرەك دەپتۇ. خىزمەتچى ئەكېلىپ مۇنداق قىلىش، ئۆزى قىلىش كېرەك. واختلف الذين أوجبوا النفقة على خادم الزوجة على كم تجب نفقته. ئايالنىڭ خىزمەتچىسىنىڭ چىقىمىنى قىلىپ بېرىدۇ دېگەنلەر ئۆزئارا يەنە ئىختىلاپلىشىپ قالدى. بىر خىزمەتچىنىڭمۇ، ئىككى خىزمەتچىنىڭ چىقىمىنى قىلىپ بېرەمدۇ دېگەن. فقالت طائفة ينفق على خادم واحدة. بەزىلەر بىر خىزمەتچىگە قىلىپ بېرىدۇ. دېمەك، بۇ جۇمھۇر ئالىملار بىر خىزمەتچىنىڭ دەپتۇ. جۇمھۇر ئالىملار خادم واحدة دېدى. شۇ خادىم دېگەن سۆز شۇ ئايالغا ئىشلىتىلىدۇ. خادىمەتىن دېمىسىمۇ خادىم. مۇئەننەس، مۇئەننەس. وقيل على خادمين إذا كانت المرأة ممن لا يخدمها إلا خادمان. ئادەتتە ئىككى ئايال خىزمىتىنى قىلىدىغان بولۇپ قالسا بۇ ئايالنىڭ، بۇ خېنىمنىڭ، بۇ چاغدا ئىككى خىزمەتچىسىنىڭ چىقىمىنى قىلىپ بېرىدۇ دەپ بار. شۇ ئېھتىياجغا قاراپ دېمەكچى. وبه قال مالك وأبو ثور. ولست أعرف دليلا شرعيا لإيجاب النفقة على الخادم إلا تشبيه الإخدام بالإسكان. ئەمدى ئۇ خىزمەتچىنىڭمۇ نەپىقىسىنى قىلىپ بېرىش ۋاجىپ دېگەننىڭ بىر دەلىلىنى ھازىرغا قەدەر ئۇقمىدىم دەپ. مانا ئىنتايىن ساز سۆز بار. دەلىل يوق دەپ ئۇنداق يازمىدى. مەن دەلىلنى تاپالمىدىم، ئۇچراتمىدىم. قۇرئان كەرىمدە، نۇسۇستا شۇ نېمە دېدىغۇ ئەمدى؟ دېگەندىكىن، ئۇ خىزمەتچىسىنىڭمۇ دېگەن گەپ يوق ھەدىستە. مەن ھازىرغا قەدەر ئۇنى ئۇقمىدىم دەيدۇ. پەقەتلا قىياس قىلىپ قالسا، ئىسكانغا قىياس قىلسا، بەلكى ئەمدى خىزمەتچى سەپ بېرىشنى ئۆيدە ئولتۇرغۇزۇشقا قىياس قىلىپ قالسا كەپ قېلىشى مۇمكىن دەيدۇ. ئاجىزم. ئايالنى ئۆيگە ئولتۇرغۇزۇشقا، ئايالغا خىزمەت سەپ بېرىشنى قىياس قىلىمىز دەيدۇ. ھە، أسكنوهن من حيث سكنتم دېگەن بارتى. ئىسكان بارتى، شۇنداقمۇ؟ ئەمدى شۇ ئىسكانغا ئوخشاشسا، ئىسكانغا ئەمدى تولۇق خىزمەت، راھەت ئولتۇرىدىغان يەر بولغاندىكىن، بۇ ئايالنىڭ تولۇق راھەت بىلەن ئەمدى تۇرۇش ئۈچۈن ئەمدى خىزمەتچىسى بولۇشى كېرەك دېگەن گەپ بولىدۇ. جۇمھۇر وعاشروهن بالمعروف دېگەن دەلىل ئەكەلدى. بالمعروف دېگىنى، ئەمدى ياخشى مۇئامىلە قىلىڭلار، ئاندىن تولۇق ئارامىدا راھەت ياشايدىغان ھالەتتە شارائىتنى ھازىرلاپ بېرىڭلار دېگەن مەزمۇن چىقىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئاشۇ خىزمەتچى سەپ بېرىپ، خىزمەت بەرسە خېنىم كۆرپىدە ئولتۇرۇشىمۇ ئاشۇ مەرۇپنىڭ جۈملىسىدىن دەپ. دېمەك، ئايالنىڭ خىزمەتچىگە ئېھتىياجى بار ھالەتتە خىزمەتچى سەپ بەرمەسلىك وعاشروهن بالمعروف دەپ. بۇ جۇمھۇرنىڭ دەلىلى. فإنهم اتفقوا على أن الإسكان على الزوج للنص الوارد في وجوبه للمطلقة الرجعية. دېمەك، رەجئىي ھالەت تالاق قىلىنغان ئايالغا ئادەتتە ئىسكان قىلىش بىر نېمە بارتىغۇ ئەمدى. ولا تخرجوهن من بيوتهن. ولا يخرجن. ھە، ئاشۇ ئايەت شۇ. دېمەك، مۇنداق نەس، يەنى ئېنىق نەس دەرىجىلىك دەلىل بولغاچقا، ئىتتىپاق بار دەيدۇ. وأما لمن تجب النفقة، ئەمدى قانداق ئاياللار شۇ نەپىقىنى ئېلىشقا لايىق بولىدۇ دېسە، فإنهم اتفقوا على أنها تجب للحرة الغير ناشز. ئەرنىڭ ئىتائىتىدىن چىقماي، ئوبدان خوتۇن بولاپ ئۆيدە ئولتۇرۇپ بەرگەن ھۆر ئايال بولاپ قالسا، بۇ چاغدا نەپىقە ۋاجىپ بولىدۇ. دېمەك، ناشىز ئاياللار ئەمە ئىككىيلەن بۇ نەپىقىگە لايىق بولامدۇ، بولمامدۇ؟ ئېلىش ھەققى بارمۇ، يوقمۇ؟ يەنى ئېرىگە بويسۇنمايدىغان، ئېرىدىن رۇخسەتسىز ئۆيدىن تا چىقىپ بىر يەرنى ئايلىنىپ تۇرىدىغان، ئۆيدە تا ئانىسىنىڭ ئۆيىگە بېرىۋالىدىغان. مەسىلەن، مۇشۇ ناشىز ئەمدى. ئەسلى مۇرتەپە دېگەن مەنىدە، ئەنە شۇنداق. ئەرگە بويسۇنۇش كېرەك، بويسۇنماي، ئەمدى ئۇنداق ئۆزىنىڭ بىلگىنىنى قىلىدىغان ئاياللار بولسا. فالجمهور على أنها لا تجب لها نفقة. ناشىزنىڭ نەپىقە ئېلىش ھەققى يوق. مەسىلەن، ئانىسىنىڭ ئۆيىگە يامانلاپ كەتتى. كەتكەندىن ناشىز بولدى، نەپىقە ئاتا-ئانىسى شۇ ئاتا-ئانىسى باقىدۇ ئەمدى ئۆزىنىڭ ئاتا-ئانىسى. ئىددەت ۋاقتىدىكى گەپمۇ ياكى مۇشۇ؟ ياق، مۇشۇ ھالەتتە تالاق قىلىنمىغان ھالەتتىمۇ نۇشۇز بولۇپ قالسا. وشذ قوم فقالوا تجب لها النفقة. بىر قاراشتىكى ئالىملار، بۇ بەكلا شاز قاراش. تابىئىنلارنىڭ بىرەرسىنى دەپ ئالغان قاراش بولۇشى كېرەك. نەپىقە ۋاجىپ دەپ تۇرۇپ. وسبب الخلاف معارضة العموم للمفهوم. يەنى مۇشۇ ھەقتە كەلگەن ئايەت، يۇقىرىدا بىز ئوقۇپ ئۆتكەن ئايەت ھەدىسلەرنىڭكى ئومۇم سىيغىسى ھازىر بۇ يەردە بىر ھەدىستە ئالىدىغان مەفھۇمغا زىت كېلىپ قالغان بولۇشى مۇمكىن. ياكى بىر ئەقلىي قىياسقا، ھە؟ وذلك أن عموم قوله صلى الله عليه وسلم: ولهن عليكم رزقهن وكسوتهن بالمعروف يقتضي أن الناشز وغير الناشز في ذلك سواء دەيدۇ. بۇ ئايەتنىڭ شۇنى كۆرسىتىدۇ. لينفق ذو سعة من سعته دېگەن مۇشۇ. ناشىز بولسۇن، غەيرىي ناشىز بولسۇن، ئۆزى خەجلەيدۇ دېگەن گەپ دەيدۇ. ناشىز ۋەل ئەمەت دېگەننىڭ ھۆكمى بىر بولۇپ كەتمەيدۇ، جۇمھۇرنىڭكىدە. دېمەك، ئەمدى ئەرنىڭ تولۇق خىزمىتىدە داۋاملىق تەييارلىقتا تۇرالماسلىقى. يەنى خوجايىننىڭ خىزمىتى بىلەن مەشغۇل. ئىككى كۈندە بىر كېلىپ بۇ يەردە بىللە بولامدۇ، يا ھەپتىدە بىر كۆرۈشەمدۇ بۇلار؟ يا كۈندە بىرەر سائەت ئۇچرىشالامدۇ، ۋاللاھۇ ئەلەم. بۇنىڭكى نەپقە مۇقابىل انحباسها لخدمة الزوج دېسەك، ئۇنداق ئەمەس، شۇڭا ئىختىلاپ بار. والمفهوم من أن النفقة هي في مقابلة الاستمتاع يوجب أن لا نفقة للناشز. دېمەك، بۇ ئىستىمتاع مۇقابىلىسىنى دېمىسەكمۇ، بۇ شۇ ئىتائەت قىلىپ، ئەر مۇشۇنىڭدىن تولۇق بەھرىمەن بولۇش مەسىلىسىگە قارىتا بولغاچقا، ئاندىن نەپىقە دەپ قالسا، بىز ئاز يۇقىرىدا دېدۇققۇ، نەپىقە نېمىنىڭ قارشىلىقىدا؟ استمتاع وبقائها في البيت، مەسىلەن، وخدمة الزوج، ئۇنداق دەپ قالسا، بۇ يەردە ئۇ ئۇنداق بەھرىمەن بولۇش، خىزمەت قىلىش بولمىغاندىكىن، نەپىقە بەرمەيمىز دەيدۇ. شۇ جۇمھۇرنىڭ قارىشى توغرا. بۇ ئايەتنىڭ ئومۇمىنى ئەكەپ بىلەن دەلىل قىلىپ قويغان بىلەن، بۇ ئايەتتىن ئۇنىڭ دەلىل چىقامدۇ، چىقمامدۇ؟ وأما الأمة فاختلف فيها أصحاب مالك اختلافا كبيرا، فقيل لها النفقة كالحرة وهو المشهور. مەشھۇر قاراشتا ئىمام مالىكتىن كەلگەن، ئاي دېدەككىمۇ ئېرى نەپىقىسىنى قىلىپ بېرىدۇ دەپتۇ. ھە؟ بۇ جۇمھۇرۇل ئۆلىمانىڭ قارىشى. يەنە بىر قاراشتا، وقيل لا نفقة لها دەپ. ياق، ئېرى چىقىم قىلىپ بەرمەيدۇ، خوجايىن قىلىپ بېرىدۇ دېمەكچى. وقيل أيضا إن كانت تأتيه فلا نفقة. يەنە دەپتۇ، ئەگەر بۇ ئايال ئەرنىڭ قېشىغا كەپ تۇرىدىغان بولسا، ئېرى مۇشۇ دېدەككە، يەنى ئايالىغا نەپىقىسىنى قىلىپ بېرىدۇ. چۈنكى بۇ ھويلىدا، بۇ ئايال تۇرىدۇ. نېمە؟ بۇ خوجايىننىڭ نېمىسى بولغاندىكىن، خوجايىن خىزمىتىدە بىكار بولغان چاغدا، ئۆيىڭىزگە بېرىپ كېلىڭ، خېنىم دېسە، بۇ ئاندىن بېرىشى مۇمكىن. ئەرنىڭ قېشىغا بېرىپ، بۇ يەردە بىرەر سائەت كېچە قوناپ قايتىپ كېلىشى مۇمكىن. بۇنداق ئەھۋالدا بۇ ئەر خىراجىتىنى قىلىپ بېرىدۇ دەپتۇ. ئەمما ئەر بېرىپ يوقلاپ تۇرغان بولسىچۇ، ئۇ چاغدا نەپىقىسىنى قىلىپ بەرمەيدۇ. چۈنكى ئۇ ئايال خوجايىننىڭ ئۆيىدىن چىقمايدىكەن، خوجايىن تولۇق چىقىمنى قىلىپ بېرىدىكەن. لېكىن بۇ ئېرى بېرىپ، بەزى قوناپ كېلىدىكەن، بەزى بىللە بولۇپ كېلىدىكەن. نەپىقىگە موھتاج ئەمەس دېمەكچى. وقيل لها النفقة في الوقت الذي تأتيه. بەزى دەپتۇ ئەمدى، شۇ ئېرىنىڭ قېشىغا كېلىدىغان چاغدا نەپىقىسى ۋاجىپ، كەلمەيدىغان چاغدا خوجايىن قىلىپ بېرىدۇ. ھەپتىدە بىر كۈن، جۈمە كۈنى ئۇنىڭ قېشىغا بارىدىغان بولسا، ئالتە كۈن خوجايىن قىلىپ بەرسە، مانا جۈمە كۈنلۈك چىقىمىنى ئېرى قىلىپ بېرىدۇ. ھەر خىل دەپ بېقىپتۇ. وقيل إن كان الزوج حرا فعليه النفقة. بەزى دەپتۇ، بۇنى ئېرى ھۆر ئادەم بولۇپ قالغان تەقدىردە نەپىقىسىنى قىلىپ بېرىش كېرەك. قۇل بولۇپ قالسا، نەپىقە خوجايىن قىلىپ بېرىدۇ. وسبب اختلافهم معارضة العموم والقياس. يەنى مۇشۇ يەردە ئومۇم بىلەن قىياس كەپ قالدى. وذلك أن العموم يقتضي أن لها وجوب النفقة. ئاشۇ ئومۇم ئايەت ھەدىسلەر، لينفق ذو سعة، رزقهن وكسوتهن بالمعروف دېگەن ئاشۇ ئايەت ھەدىسلەر نەپىقە ۋاجىپ دېگەننى چىقىرىدۇ. قۇل بولسۇن، ھۆر بولسۇن، ھە؟ والقياس يقتضي أن لا نفقة لها إلا على سيدها الذي يستخدمها. قىياسنى ئىشلەتسەك، شۇ خوجايىن قىلىپ بېرىدۇ دېگەن گەپ چىقىدۇ. ياكى ھېچ بولمىسا ئەمدى يېرىمىنى خوجايىن قىلىپ بېرىدۇ، يېرىمىنى ئېرى قىلىپ بېرىدۇ دېگەن گەپ چىقىشى مۇمكىن. لأن كل واحد منهما ينتفع بها ضربا من الانتفاع. چۈنكى ئىككىلى تەرەپ مۇشۇ ئايالدىن پايدىلانغان بولدى. يەنى تۈرى ئوخشىمىسىمۇ، ئۇ بىر خىل، ما بىر خىل پايدىلانسىمۇ، ئا خىزمىتىدىن پايدىلاندى، ماۋۇ ئەر خوتۇنلۇقتىن پايدىلاندى. ولذلك قال قوم عليه النفقة في اليوم الذي تأتيه. شۇڭا ئېرىنىڭ قېشىغا كېلىدىغان چاغلاردا ئېرى قىلىپ بېرىدۇ، خوجايىن خىزمەت قىلىدىغان چاغدا خوجايىن قىلىپ بېرىدۇ دەپ بېقىپتۇ مۇشۇ. وقال ابن حبيب، ئىمام مالىكنىڭ شاگىرتلىرىنىڭ بىرسى، يحكم على مولى الأمة المزوجة أن تأتي زوجها في كل أربعة أيام. ئاشۇ ھېلىقى تۆت ئايلىۋا دېگەندەك، ئاشۇ گەپكە چۈشۈرۈپ تۇرۇپ، باشقا بىرسىگە ياتلىق قىلىنغان مۇنداق بىر دېدەك قانداق قىلىش كېرەك؟ ئېرىگە تۆت كۈندە بىر قېتىم كەپ تۇرۇش كېرەك. يەنى تۆت كۈندە بىر كۈن قونىدىكەن ئېرىدە. وأما على من تجب، ئەمدى قانداق كىشىلەر نەپىقىنى بېرىش كېرەك، نەپىقە چىقىم قىلىدىغان كىشىلەر قانداق كىشىلەر دېسە، قد اتفقوا أيضا أنها تجب على الزوج الحر الحاضر. ھۆر، بالىغ، ئانداق بىر كەتمىگەن، شۇ ۋۇجۇدتا بار ئەر بولۇپ قالسا ۋاجىپ دېگەن ئىتتىپاق. ئەمدى قۇل بىلەن غايىب كىشىگە نەپىقە چىقىم قىلىش ۋاجىپمۇ دېگەندە ئىختىلاپ بار. فأما العبد فقال ابن المنذر أجمع كل من يحفظ عنه من أهل العلم أن على العبد نفقة زوجته. ئۆزىنى ئۆزى بولالمىسا، بېرىپ قالماي بولامدۇ؟ خوجايىنى ئاشۇنىڭغا بىر نەرسە بەردى ئەمەسمۇ؟ ئامان سەن خەجلە، ماشىنىڭ بولسۇن، ئامان مۇكاپات دېگەندەك نەرسىنى باقىدۇ. بۇنداق سەن، بۇنداق پەقەت باقىدىغان، نېمە قىلىدىغان ئىمكان بولسا خوتۇن ئالما. بۇ يەردە ئىجمانى نەقىل قىپتۇ. وقال أبو المصعب من أصحاب مالك. ئەبۇل مۇسئەبمۇ ئىمام مالىكنىڭ شاگىرتلىرى. ياق، ئۇ قۇل دېگەن نەپىقە ۋاجىپ بولمايدۇ ئۇنىڭغا دەپتۇ. وسبب الخلاف معارضة العموم لكون العبد محجورا عليه في ماله. ئايەت ۋە ھەدىسنىڭ ئومۇم دالالىتى نېمە قىلدى؟ ئەر كىشى ئايالىنى باقىدۇ دېگەن گەپ بولدى. بۇنىڭ ئىچىدە قۇل ئەرمۇ بار. ئەمدى ھازىر مانا دېگەندەك، بۇ ئۆزىنىڭ مال-مۈلكى بولمايدىغان تۇرسا، بۇ قانداق گەپ دېگەن بۇنىڭ تاقاشتا. سىلەرگە ئايەت ھەدىسنىڭ ئومۇمىغا قارشى چىقىپتۇ. مەھجۇرەن ئەلەيھى فى مالىھى. ئۇنىڭ مال-مۈلكى يوق، ئۇنىڭ تەسەررۇپ قىلىش ھوقۇقى بولمىسا قانداق باقىدۇ دېگەن گەپكە زىت كەپ قالدى. وأما الغائب فالجمهور على وجوب النفقة عليه. ئەمدى غايىب كىشى، مەسىلەن، ئايالىنى تاشلاپ قويۇپ، بىر ئاي، ئىككى ئاي، بىر يىل، ئىككى يىل، 10 يىل يوقاپ كەتكەندىچۇ، ئايالىنى بېقىش كېرەكمۇ؟ يا ئايالى ئۆزىنىڭ ئاتا-ئانىسىنىڭ ئۆيىدە تۇرۇپ ئاشۇنى باقامدۇ؟ جۇمھۇر ئالىملار، ئەسلى ھەممەيلەن شۇ بېقىش ۋاجىپ دەيدۇ. فقال أبو حنيفة لا تجب إلا بإيجاب السلطان. يەنى ئەبۇ ھەنىفە ۋاجىپ دەيدۇ، بېقىش كېرەك دەيدۇ. لېكىن بۇ بېقىش كېرەكلىكى سوت مەھكىمىسىنىڭ ھۆكمى بىلەن بولىدۇ. دېمەك، بۇ يەردە ھازىر ئىجابنى بېكىتىش يولى مەسىلىسى ئىختىلاپ. لېكىن نەپىقە قىلىدىغانلىقىدا ئاساسەن ئىختىلاپ يوق. وإنما اختلفوا في من القول قوله إذا اختلفوا في الإنفاق. ئەمدى مەسىلەن، ماڭا نەپىقەمنى قىلىپ بەردى، قىلىپ بەرمىدى. ئايالنىڭ ئاتا-ئانىسى بالىمىزنى شۇ بىر ئىش كەتكەنچە بۇنداق تاشلىۋەتتى. بىز بېقىپ كېلىۋاتىمىز دەيدۇ. ئەمدى ئەرنىڭ ئەر تەرەپچۇ؟ ۋاي، مەن پۇل ياتىپ تۇرۇپ، ھەر ئايدا مانا شۇنداق بېرىۋاتىمىز، داۋالىدۇق، ئوچۇقنى قىلىپ بەردۇق، بوچۇقنى قىلىپ بەردۇق. ئەرمۇ ئاكام پۇل بېرىپ تۇرۇۋاتىدۇ ھەر ئايدا دەيدۇ. ئىككى خىل گەپ بولۇپ قالدى. كىمنىڭ ھېساب بولىدۇ؟ وسيأتي ذلك في كتاب الأحكام إن شاء الله. كىتاب الأحكامدا ياكى نەپەقە بابىدا، نەپەقە بابىدا چىقىشى مۇمكىن. وكذلك اتفقوا على أن من حقوق الزوجات العدل بينهن في القسم لما ثبت من قسمه صلى الله عليه وسلم بين أزواجه. يەنى يەنە بىر ئىتتىپاق بولغان كۆپ خوتۇنلۇق مەسىلىسى كىرىدۇ. كۆپ خوتۇنلۇق مەسىلىسىدە ئىككى، ئۈچ، تۆت ئايال بولۇپ قالسا، ياتاق، تاماق، ھەممە نېمىنى تەڭ باراۋەر تەقسىم قىلىش كېرەك دېدى. دېمەك، بۇ ئاياللارنىڭ ھەققى. ئىككى ئايال بولۇپ قالسا، بىر ئايال ئانىڭ قېشىدا بىر ئاي تۇرغاندىن كېيىن ئۇنىڭ قېشىمدا پەقەت تۇرمىلا دەپ تەلەپ قىلىش ھەققى بار. لما ثبت، دېمەك، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاشۇنداق تەقسىم قىلغان، تامام. بىر كۈن بويى شۇنداق نۆۋەت بويىچە ئايلىنىپ ماڭاتتى. ولقوله صلى الله عليه وسلم: إذا كان للرجل امرأتان فمال إلى إحداهما جاء يوم القيامة وأحد شقيه مائل. ما خەتەرلىك گەپكەن. ئىككىنچىسى ئويلاۋاتقانلار دىققەت قىلىڭلار. ۋەئىد بۇ. دېمەك، بۇ ئادالەتلىك ئىش قىلمىسا، قىيامەت كۈنى مانا يېرىمى، شىق دېگەن يېرىمى دەيدۇ. بۇ مۇنداق ساڭا ماڭا كەتكەن بىر يەرگە ئېغىرلىشىپ كەتكەن ھالەتكە كېلىدۇ. أحد شقيه مائل دەيدۇ. بۇ ئىمام ئەھمەد سۈنەندە رىۋايەت قىلغان ئىكەن. ھەسەن دەرىجىلىك بولسا كېرەك. ثبت دېگىنى، بۇخارى مۇسلىمنىڭ كەلگىنىگە شۇنداق ئىشارە قىلىپ تۇرۇپتۇ. لما ثبت من قسمه بين أزواجه. ھە، قسمي فيما أملك دېگەن ھەدىس بارغۇ. ولما ثبت، مانا مۇتتەپىق ئەلەيھى. أنه صلى الله عليه وسلم كان إذا أراد السفر أقرع بينهن، بين نسائه دەپ كەلگەن، ھە؟ بۇ مۇتتەپىق ئەلەيھى. يەنى ثبت دېگەن سۆزنى ھازىر مۇشۇ يەردە سەھىھ ئىككىسىنىڭ بىرسىدە بولسا ثبت دەيتتى، مۇشۇ توغرا ھازىر. ئەمدى ئايەتتىمۇ، وإن خفتم ألا تعدلوا فواحدة. دېمەك، ئادالەت قىلالماسلىقىڭدىن قورقساڭلار، عليكم بواحدة. سىلەر بىر ئارتۇق ئالماڭلار دېگەن گەپ. ئاندىن كېيىن ھازىر ئىككىنى، ئۈچنى ئالغانلار ئادالەت قىلالامدۇ؟ تەس. چۈنكى بىرسىنى ھۆشىرىنى ئالىدۇ. ھۆشىرىنى ئالغاندىن كېيىن ئاندىن بىرسىنى سەپەرگە تولا كېتىشى مۇمكىن. بىرسى شۇ مەھەللىسىدە ئولتۇرغان. ئۇنىڭ خەۋىرى يوق. بىرسىگە پاسپورت ئىشلىتىپلا ھەجگە چىقىشى مۇمكىن، بىرسىگە يوق. ھازىرقى قىلىش بىر كۈن ئاتلاپ، بىر كۈن مانا، بىر كۈن مانا ئالامدۇ، مەسىلەن، ئاشۇنداق ئىككى ئالسا، مەسىلەن، بىر ئاي ھېچ بىر ئاي ماندا، بىر ئاي ماندا بولسۇن. بىر ھەپتە ماندا بولسۇن، بىر ھەپتە ماندا بولسۇن. يا بىر كۈن ماۋۇ، بىر كۈن ماۋۇ بولسۇن. چۈنكى ئىككى شەھەردە بولۇپ قالسا، بىر ئاي ما شەھەر، بىر ئاي ما شەھەر تۇرۇشى مۇمكىن. واختلفوا في مقام الزوج عند البكر والثيب وهل يحتسب به أو لا يحتسب إذا كان له زوجة أخرى. يەنى مانا مەسىلەن، بىز يېڭى بىر خوتۇن ئالدى. بىزنىڭ قولدا بىر يا ئىككى ئايالى بار. ئىككىنچى يا ئۈچىنچىسىنى ئالدى. يېڭى ئالغان چاغدا، بۇ قىز ئاپتۇ يا چوكان ئاپتۇ، يېڭى ئالغان چاغدا، ما يېڭى خوتۇن بىلەن بىر 3 كۈن يا 7 كۈن راۋىسىدا تۇرۇۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن نۆۋەت تەقسىم قىلىشقا چۈشەمدۇ ياكى شۇ باشتىن تارتىپ تەقسىم قىلمايدىغان گەپمۇ مۇشۇ. فقال مالك والشافعي وأصحابهما يقيم عند البكر سبعا. ئىمام شاپىئى، ئىمام مالىك، ئىمام ئەھمەد ۋە ئۇلارنىڭ شاگىرتلىرى نېمە دەپتۇ؟ قىزنى ئالغان تەقدىردە 7 كۈن تۇرۇۋېتىدۇ دەيدۇ. بۇ باشقىلارغا بىر كۈننى تەقسىم قىلىڭ دەپ يۈرمەيدۇ، ھە؟ 7 كۈن مۇقىم تۇرۇۋېتىدۇ. وعند الثيب ثلاثا. چوكاننىڭ قېشىدا 3 كۈن قونىدۇ. ولا يحتسب إذا كان له امرأة أخرى بأيام التي تزوج. دېمەك، باشقا بىر ئايال بولسا، بۇ 7 كۈن يا 3 كۈن ھېسابلانمايدۇ دېمەك، ھە؟ 3 كۈن، 7 كۈن ھېسابنىڭ سىرتىدا. بۇ يېڭى ياشلىقنىڭ نېمىسى، شېرىن تىللارنى كۆزىتىپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن ئوخشاش تەقسىم قىلىمىز. لېكىن ئىمام شاپىئىنىڭ مەزھىپىنى نەقىل قىلىشتا سەل مەسىلە بار. ئىمام شاپىئى نېمە دەپتۇ؟ ياكى ئىمام شاپىئىنىڭ ئۈستىدە ئىككى خىل قاراش بولۇشى مۇمكىن. دەپتۇ، إن كانت بكرا، كان لها سبع ليال بأيامها بلا قضاء. 7 كۈن بولدى، بۇ ھېسابنىڭ سىرتىدا 7 كۈن. يېڭى ياشلىقنىڭ نېمىسى، مۇكاپاتى. ئەگەر چوكان بولۇپ قالسىچۇ، 3 كۈن دېمەپتۇ. مەكتەپ دېگىنى شۇ سەل نېمە. دەپتۇ، يا 7 كۈن بىللە تۇراي سىز بىلەن، باشقىلارمۇ 7 كۈندىن كېيىن قازاسىنى قىلىپ بېرەي. 7 كۈن بىراقلا سىز بىلەن تۇراي، كېيىن باشقىلارمۇ 7 كۈننىڭ ئورنىدا تولۇقلاپ بېرەي باشقىلارغىمۇ. يا بۇنى تاللاڭ، ياكى 3 كۈننى تاللاڭ، 3 كۈن تولۇق، يېڭى توي قىلغانلىقنىڭ نېسىۋىسى بولسۇن، 3 كۈن تولۇق تۇراي، باشقىلارغىمۇ يەنە 3 كۈننى ئورنىنى توشقۇزۇپ بەرمەيلا. ئاندىن كېيىن ھەممىڭلارغا ئوخشاش تەڭ مۇئامىلە قىلاي. ئىككىنىڭ بىرىنى تاللاڭ دەيدۇ. شاپىئىي مەزھەپتە ئۇنداق. تەپسىلىي گەپ بار. ھەدىس بويىچە ئېلىڭلار. يەنى مانا نېمىدە ئىمام شافىئى، مالىك، ئەھمەدنى بىزدىن قىلىپ قويدى. وقال أبو حنيفة الإقامة عندهن سواء بكرا كانت أو ثيبا. يېڭى توي قىلغان ئايال، قىز بولسۇن، چوكان بولسۇن، ھەممىسى ئاشۇ بىلەن ئوخشاش. كەچتە ئىككى ئايال بولاتتى، بىر ئايال بولاتتى، بىرنىڭ ئالدىدا ئۈچ بولدى يا تۆت بولدى. يېڭى ئايال، كونا ئايال، ھەممىسى تەڭ تەقسىم قىلىنغان. شۇ ئەمرىگە چۈشتىما؟ چۈشكەندىن كېيىن بۇ ئايال ئۈچ بولسا، ئۈچ تەڭ. تۆت بولسا بىر كۈندىنلا مۇنداق يېڭى ياشلىقتا شېرىن ھەپتە، شېرىن 3 كۈن دەيدىغان مۇنداق گەپ يوق. دېمەك، بۇ 7 كۈن شېرىن ھەپتە ئۆتكۈزۈش ئىسلامىيەتتە بار ئىكەن-دە بۇ. بۇ شېرىن ئاي دەيدىغان گەپ بارغۇ، شېرىن ھەپتە. ما ئافرىقىدا بەزى دۆلەتلەردە توي قىلغان قىز يىگىتنى بىر ھەپتە زادى سولاپ قويىدىكەن. تاماقنى ئىچىدىن سۇنۇپ بېرىدىكەن، سىرتقا قەتئىي چىقارمايدىكەن. بىر ھەپتە. بەزى 40 كۈن داۋاملىشىدۇ دەيدۇ، سەل چوڭراق ئائىلە. دېمەك، ھەر جەمئىيەتتە ئۇنداق نېمە بار، ئادەت. ويحتسب بالإقامة عندها إن كان له زوجة أخرى. دېمەك، باشقا ئايال بولسا، ما ئايالنىڭ قەتئىي، يېڭى ئالغان ئايالنىڭ 3 كۈن قالسا، باشقا ئايالنىڭ 3 كۈن بېرىش كېرەك دەيدۇ. تەڭ مۇئامىلە قىلىدۇ. وسبب اختلافهم معارضة حديث أنس رضي الله عنه لحديث أم سلمة رضي الله عنها. ۋە بۇ يەردە ھازىر ئايرىم مۇنداق بىر تۇرۇش كۈنلىرى بولامدۇ ياكى ئوخشاش مۇئامىلە قىلىنامدۇ دېگەندە ئىختىلاپ بولدى. تالاشلارنىڭ سەۋەبى ھەزرىتى ئەنەستىن كەلگەن رىۋايەت بىلەن ئۇممۇ سەلەمىنىڭ ھەدىسى كېلىپ قالغاندەك بىر ئەھۋال بار. حديث أنس هو أن النبي صلى الله عليه وسلم كان إذا تزوج البكر أقام عندها سبعا وإذا تزوج الثيب أقام عندها ثلاثا. ئەسلى بۇ ھەدىسنىڭ لەپزى من السنة أن يقيم عند البكر سبعا دېگەن مۇنداق رىۋايەت. رەسۇلۇللا مۇنداق، من السنة دەپ كەلگەن رىۋايەت، بۇخارىيدىن. وحديث أم سلمة رضي الله عنها وأن النبي صلى الله عليه وسلم تزوجها فأصبحت عنده فقال ليس بك على أهلك هوان. مانا دېگەن گەپ. يەنى بۇ دېگىنى، سىز قانداق ئەھۋالدا ھەققىڭىزنى تولۇق ئالىسىز، ھەققىڭىز زايە بولمايدۇ. سىزنى ناھايىتى ئېسىل مۇئامىلە قىلىمەن دېمەكچى. ئەھلىك دېگەن سىزنىڭ قەبىلىڭىز، ئائىلە تاۋابىئاتىڭىز دېگەن مەنىدە. دېمەك، سىزگە مۇنداق كەمتۈك تۆۋەن مۇئامىلە قىلىپ قالىدىغان ئىش بولمايدۇ. يا مانى تاللايسىز، مانى تاللايسىز، ئىككىلى ئەھۋالدا سىزگە ناھايىتى ئوبدان مۇئامىلە قىلىمەن دېمەك. إن شئت سبعت عندك، خالىسىڭىز، مەن سىزنىڭ قېشىڭىزدا 7 كۈن قوناي. ئۇدا، ھە؟ ئاندىن ئاۋۇنىڭ قېشىڭىزدا 7 كۈندىن قوناي دەپتۇ. وإن شئت ثلثت عندك ودرت دەپتۇ. خالىسىڭىز 3 كۈن سىزگە بىراقلا قوناي، ئاندىن نۆۋەت بويىچە ئايلىناي دەپتۇ. فقالت ثلث، ناۋادا 3 كۈن تۇرسىلا دەپتۇ. ھازىر بىز قىلغان يېرى نەدە؟ ھەزرىتى ئەنەسنىڭكىدە 3 كۈن، 7 كۈن دېگەن گەپ بار. دېمەك، بۇ ھازىر جۇمھۇرنىڭ دەلىلى بولالايدۇ. 3 كۈن، 7 كۈن ئايرىم ھېسابتىن سىرت بىر گەپ بار دېدى. ئەبۇ ھەنىپە ھېسابتىن سىرت ئىش يوق دېدى. ھەممىگە ئوخشاش دېدى. ئەمدى ئەبۇ ھەنىپىنىڭ بۇ يەردە ئۇممۇ سەلەمەنىڭ ھەدىسىدە، إن شئت سبعت عندك وسبعت عندهن دېدى. خالىسىڭىز سىز بىلەن 7 كۈن تۇراي، ئاندىن ئاۋۇلار بىلەن 7 كۈن تۇراي. 7 كۈن، 7 كۈن، 7 كۈن ئوخشاش. تەڭ. ئوخشاش مۇئامىلە، ئارتۇق بىر گەپ يوق. ماۋۇ مېنىڭ دەلىلىم دېدى ئەبۇ ھەنىپە. ئانىڭغا زىت كەلدى. ماۋۇ تەڭ دېدى، ئانىڭغا 7 كۈن ئارتۇق تۇردۇم ئانىڭ دېدى. يەنى بىر مەزھەپتە 3 كۈن تۇرسا، باشقا 3 كۈندىن تۇر. 1 كۈن تۇرسا، 1 كۈندىن تۇر. 7 كۈن، 7 كۈندىن تۇر. پەيغەمبەر 3 كۈن تۇرۇڭ دېگەنچە 3 كۈن تۇرۇپ، قالغاننىڭكىنى 1 كۈندىن تۇرغاندا، مىسال، تۇرىدۇ دېگەن يەنى. يا، ھازىر شۇ، 3 كۈن تۇرۇڭ دېگەندە، 3 كۈن تۇرسۇن مەيلى دېدىما؟ ھە، ودرت دېگىنى، 3 كۈندىن ئايلىنىمەن دېگەن گەپمۇ؟ يا 3 كۈندىن نۆۋەت بويىچە ئادەتتىكىدەك ئەھۋال قايتىمەن دېگەن گەپمۇ؟ بار ئېھتىمال. لېكىن بۇ يەردە سبعت عندك وسبعت عندهن دېگىنى 7 كۈن، 7 كۈن ئوخشاش ھازىر. تەڭ مۇئامىلە قىلىمەن دېگەن. شەيئى ئېسىلدە ھازىر ھەممە مەزھەپتىكى. ئاخىرىدا ئېھتىماللىق بولغاندىكەن بۇ. بۇ ثلث دېگىنى ئېھتىماللىق. وحديث أم سلمة هو مدني متفق عليه خرجه مالك والبخاري ومسلم. ئۇممۇ سەلەمەنىڭكى ھەدىسلىرىنىڭ مەدەنىي دېگىنى راۋىيلىرى مەدىنە كىشىلىرى رىۋايەت قىلغان دېمەك. مەسىلەن، مۇسەددەد كىمدىن رىۋايەت قىلدى دېسە، بىشردىن، بىشر خالىدتىن، ئۇ پالانىدىن دەپ، راۋىيلارنىڭ ئىچىدە مەدىنە ئەھلى بار دەيدۇ. ئەلا دەرىجات سىھھە ئىكەن. مالىك، بۇخارىي، مۇسلىم شۇ بىزلەشكەندىن بۇ بەك سەھىھ بولىدىكەن. ئۇنىڭدىن باشقىلارمۇ رىۋايەت قىلغان بولۇشى مۇمكىن. وحديث أنس حديث بصري خرجه أبو داود. ئەنەسنىڭ ھەدىسى باسرا، ھەدىس باسرى دېگىنى باسرىلىك كىشىلەر رىۋايەت قىلغان. يەنى رواته بصري. بۇ ئەنەسنىڭكىنى، مەسىلەن، بىشر ۋە خالىد رىۋايەت قىلغان بولۇشى مۇمكىن. ھە، ئۇممۇ سەلەمەنىڭكىنى باشقا رىۋايەت قىپتۇ. خرجه أبو داود دەپتۇ، بۇ مۇتتەپەقۇن ئەلەيھى ھەدىسكەن بۇ. شۇنداقمۇ؟ فسار أهل المدينة إلى ما خرجه أهل البصرة. ھازىر ئىش تەتۈر بولاپتۇ. مەدىنىلىكلەر، ئاشۇ مەدىنىلىكلەر رىۋايەت قىلغان، ئەمما بەسرىلىكلەر رىۋايەت قىلغان ئاپتۇ. كۇفىلىكلەر قانداقتۇ؟ كۇفا بەسرە ئىككىسى بىر يۇرت ئەمدى ئاساسەن. ھە، بۇلار ئاندىن بەسرىلىك رىۋايەت قىلغان ئالماي، مەدىنىلىك رىۋايەت قىلغان ئاپتۇ. مەسىلە شۇ. تەڭ باراۋەر تۇرۇشتا ماۋۇ نېمىلىك ۋاقتىدا ئۆلۈم ئەلمىشىپ قاپتۇ ھازىر. ئەر كۆپى ئەبۇ ھەنىفە ئەمەس. بۇخارى، مۇسلىم ۋە مالىك. لېكىن ئۇنىڭ لەۋزى رەسۇلۇللا ئۇنداق قىلغان دېگەن گەپ يوق. مىنەس-سۈننەتى ئۇنداق دەپتۇ. بۇ ئەمدى ئادەتتە رەسۇلۇللانىڭ دەل ئېيتىش ئىزلىرىدىن سەل تۆۋەن تۇرىدۇ. يەنى بۇ ھۆكمى مەرفۇ بولىدۇ، لېكىن دەل مەرفۇ ئەمەس. لەھۇ ھۆكمى مەرفۇ. يەنى ساھابىنىڭ مىنەس-سۈننەتى كەزا دېگىنى، ئۆزى سۈننەت دەپ قارىغانلىقىنى، يا رەسۇلۇللا بۇنداق قىلغانلىقى ئۈچۈن بۇنداق سۈننەت دەپ قارىغانلىقىنى بىلدۈرىدىغان. بۇ ئۇممۇ سەلەمىنىڭ بەكرەك جانلىقى. ھەزرىتى ئەنەسمۇ ئەمدى رەسۇلۇللانىڭ سۆزى يا ئىش ھەرىكىتىگە ئاساسەن دەپ باققان سۆز. بىزنىڭ چۈشىنىشىدە سۈننەت مۇشۇ دەپ چۈشىنىش. دېمەك، ھەنەفىي مەزھەپنىڭ نېمىسىمۇ مۇشۇ يەردە كۈچلۈك بولدى. ئىمام ئەۋزائىي دەپتۇ، لىلبىكر سەلاس ۋەلىسسەييىب يەۋمان. بۇ ئەمدى بېكىتىپ باققان. قىز ئالسا ئۈچ كۈن قونىدۇ. چوكان ئالسا ئىككى كۈن قونىدۇ قىزدا. واختلف أصحاب مالك في هل مقامه عند البكر سبعا وعند الثيب ثلاثا واجب أو مستحب. دېمەك، مۇشۇ ئەمدى يەتتە كۈن تۇرۇش، ئۈچ كۈن تۇرۇۋېتىش، ئاشۇنداق جىق تۇرۇش دەيلى ئەمدى. مۇنداق تۇرۇشنىڭ، شۇ ئۈچ كۈن يا يەتتە كۈن شېرىن كۈنلەر دېسەك، ئانداق تۇرۇش ۋاجىپمۇ يا مۇستەھەبمۇ؟ فقال ابن القاسم هو واجب، وقال ابن عبد الحكم يستحب. دېمەك، بۇ مالىكىي مەزھەپتىكى ئالىملار، يەنى ئىمام مالىكنىڭ شاگىرتلىرى. بىرسى ۋاجىپ دەپتۇ، بىرسى مۇستەھەب. ۋاجىپ دەيدىغانغا بىر نېمە يوق-دە ئەمدى. سۈننەت يا مۇستەھەب دېسە بىر شۇ. وسبب الخلاف حمل فعله صلى الله عليه وسلم على الندب أو على الوجوب. رەسۇلۇللانىڭكى ئىش ھەرىكىتىنى ۋاجىپلىققا ئاپىرامدۇق، نەدبكە ئاپىرامدۇق دېگەندىن كېلىپ چىققان بۇ. وأما حقوق الزوج على الزوجة بالرضاع وخدمة البيت على اختلاف بينهم في ذلك. ئەمدى ئايالنىڭ ئەرگە قارىتا بولغان ھوقۇقلىرىنىڭ ئىچىدە بەزى ھوقۇقلار بار دەيدۇ. يەنى ئەرگە ئىتائەت قىلىش كېرەك، ئۆيدىن يوقىلىپ كەتمەسلىك كېرەك، ئۆيگە باشقا يات ئادەمنى كىرگۈزمەسلىك كېرەك، پۇلىنى قالايمىقان بۇزۇپ كېتىۋەتمەسلىك كېرەك، بىللە ياتىمىز دەپ چاقىرسا دەرھال كېلىش كېرەك دېگەندەك ئەمدى ھوقۇقى بار. ئەرنىڭ ھوقۇقى. يۇقىرىدا ئاياللارنىڭ ھوقۇقى بايان قىلغانغۇ، ماۋۇ ئەرلەرنىڭ ھوقۇقى دائىرە. لېكىن بۇ يەردە ئەمدى ئۆيدە خىزمەت قىلىش، ئۇ بۇ دېگەندە مۇنداق ئىختىلاپلار بار. ئەمدى ئېمىتىش مەسىلىسى بالىسىنى. وذلك أن قوما أوجبوا عليه الرضاع على الإطلاق. بەزى ئالىملار ئايال كىشى شۇ ئەردىن بولغان بالىنى ئېمىتىپ بېرىشى ۋاجىپ دەپ قارىغانلار. وقوم لم يوجبوا ذلك عليها بإطلاق. ياق، ۋاجىپ ئەمەس، ئۇنىڭ مەجبۇرىيىتى ئەمەس، ئۇ ئايالنىڭ ئېمىتىپ بېرىشى دېگەنلىرىمۇ بار. وقوم أوجبوا ذلك على الدنيئة ولم يوجبوا ذلك على الشريفة. تۆۋەنرەك ئائىلىدىن، تۆۋەن تەبىقە، پەس ئائىلىدىن بولۇپ قالسا، ئېمىتىپ بېرىش كېرەك دەپتۇ. بەك ئېسىل ئائىلىدىن بولۇپ ئېمىتىپ بەرمىسىمۇ بولىدۇ. إلا أن يكون الطفل لا يقبل إلا ثديها. پەقەتلا بۇ بوۋاق شۇ ئايالنىڭ كوكىسىنى قوبۇل قىلىدىغان، باشقىلاردىن ئۇنىمايدىغان بولۇپ قالسا، تەئەييەنەت بولۇپ قالىدۇ. شۇ ئايال زادى ئېمىتمىسە بولمايدىغان. ئايال ئېمىتمىسە، بۇ بالا يا ئاغرىپ قالىدىغان، يا ئۆلۈپ قالىدىغان ئەھۋال بولغان ئۈچۈن، يا شۇ ئايال ئېمىتىپ بېرىش كېرەك دېگەن گەپ چىقىدۇ. وهو مشهور قول مالك. ئىمام مالىكنىڭ مەشھۇر سۆزى مۇشۇ ئىكەن. دېمەك، بۇ شەرىپە دەنىيە دەپ ئايرىپ باقتى. ئىككىنى ئايرىدى. ئايرىپ تۇرۇپ، ئۇندا شەرىپەنىڭمۇ، ئۇندا ئاش شەرىپە بولغان تەقدىردىمۇ، ئاش ئايالنىڭ كۆكسىدىن باشقىنى قوبۇل قىلمايدىغان بولۇپ قالسا بالا، بۇ چاغدا ئاش شەرىپە يەنى ئېمىتىش ۋاجىپ. دېمەك، مۇشۇ مەھەللىي ئىتتىپاق. ئاش ئايال ئۆزىنىڭ ئانىسى دەيدۇ، ئۆزىنىڭ ئانىسىدىن باشقىنى ئەممەيدىغان بولسا بۇ ۋاجىپ. خۇددى مۇسا ئەلەيھىسسالام شۇنداق قىلدىغۇ، ئۆزىنىڭ ئانىسى ئېمىتتى. وسبب اختلافهم هل آية الرضاع متضمنة حكم الرضاع، يعني إيجابه. بۇ يەردە تالاش تارتىش، ئاي، رىدا ئايەتى، والوالدات يرضعن أولادهن. ۋە مۇشۇ ئايەت ھازىر، مۇشۇ ئېمىتىش زادى ۋاجىپ دېگەن گەپنى ئۆز ئىچىگە ئالامدۇ؟ يا ئېمىتىش مەسىلىسى ئۈستىدە توختالغان ئايەتمۇ دەيدۇ. كمن قال أو متضمنة أمره فقط. ياكى مۇشۇ ئېمىتىش مەسىلىسىنىلا ئۆز ئىچىگە ئالغان، لېكىن ئۇنىڭ ھۆكمىنى ئۆز ئىچىگە ئالمىغانمۇ؟ فمن قال أمره قال لا يجب عليه الرضاع إذ لا دليل هنا على الوجوب. ئەمدى شۇ يەردە ئېمىتىش مەسىلىسى ئۈستىدە توختالدى، لېكىن ئېمىتىشى ۋاجىپ دېگەن گەپ يوق بۇ يەردە، باشقا بىر دەلىل بولسا بوپتۇ دېگەنلەر لا يجب عليه الرضاع دەپتۇ. ومن قال تتضمن الأمر بالرضاع وإيجابه. يەنى ئېمىتىڭلار دەپ بۇيرۇدى. يەنى ئېمىتىش گېپى بار. لېكىن يەنە ۋاجىپ دېگەن گەپمۇ مۇشۇنىڭ ئىچىدە بار دەپ قارىسا، وأنها من الأخبار التي مفهومها مفهوم الأمر. بۇ ئەسلى خەۋەر سىيغىسى كەلگەن. والوالدات يرضعن أولادهن دەپ خەۋەر قىلىۋاتقاندەك ھالەت كەلسىمۇ، بۇ ئەمر مەنىسىدە دەپ قارىسا، يجب عليها الإرضاع دېدى. وأما من فرق بين الدنيئة والشريفة فاعتبر في ذلك العرف والعادة. بۇ ئۆرپ-ئادەتنىڭ مەسىلىسىنى ئوقۇدى. بەك ئېسىل ئائىلىلىكلەر بۇ بالىنى ئېمىتىمەن، ئۇنىڭدا ئولتۇردى. ئانا تۆۋەن ئائىلىلىكلەر ئېمىتىدۇ دەپ شۇ چاغنىڭ شارائىتىدا ئاشۇنداق ئوخشايدىكەن. ئۆرپ-ئادەتكە ئاساسلىنىدىكەن. لېكىن شەرىئەتتىن بۇنداق بىر دەلىل يوق. وأما المطلقة فلا رضاع عليها إلا أن لا يقبل ثدي غيرها فعليها الإرضاع. تالاق بولۇپ كەتكەن ئايالچۇ، ئەرنىڭ ئەمرىدىكى چاغدا ئەمدى تالاش-تارتىش بولدى. تالاق بولۇپ كەتكەن ئايال ئاجراشقان تەقدىردە قانداق قىلىدۇ؟ ئېمىتىپ بېرىش مەجبۇرىيىتى يوق. پەقەتلا ئاشۇ ئايالنىڭ ئەمچىكىدىن باشقا قوبۇل قىلمايدىغان بولسا، ئۇ چاغدا ئېمىتىپ بېرىشى مۇتەئەييىن بولۇپ كەتتى. وعلى الزوج أجر الرضاع. ئەمدى ئۇ مۇتەللەقە ئېمىتىپ بەرسە، ئەر ئۇنىڭغا شەرتتە بېرىدۇ. هذا إجماع لقوله سبحانه وتعالى: فإن أرضعن لكم فآتوهن أجورهن دەيدۇ. شەرتىنى بېرىڭلار دەپ ئېنىق ئايەت بولغاندىن كېيىن شەرتىنى بېرىدۇ دەيدۇ. بۇنىڭدا ئىختىلاپ يوقكەن. والجمهور على أن الحضانة للأم إذا طلق الزوج. ئەمدى بۇ ھادانە مەسىلىسى ئۆتۈپ كەتتى. كۆپچىلىك ئالىملار تالاق بولۇپ كەتسە ئايال، ئەمدى بالا بار يەنى. بۇ بالىنى كىم بېقىش، ھە؟ كىم خەۋەردار ھەققى بولىدۇ، بالا كىمگە قالىدۇ دېگەندە گەپ بار ھازىر. ئايالغا قالىدۇ دېدى. ئاساس مۇتلەق ئىجمائەن مۇنداق دېدى. وكان الولد صغيرا. دېمەك، بالا كىچىك بولسا شۇنداق. ئۇنى بېقىپ، ئېمىتىپ، ئۇنى پەرۋىش قىلمىسا بولمايدۇ. قوله صلى الله عليه وسلم: من فرق بين والدة وولدها فرق الله بينه وبين أحبته يوم القيامة. ئەمما قۇلنى ساتقان چاغدا بىر قۇل بىلەن بىر ئانىسى باركەن. كىچىك بىر بوۋاق بالىسى بار، ھە؟ ئەمدى قۇل بولسا، بالىسىنى بىر خوجايىنغا، ئانىسى بىر خوجايىنغا، ئۇ باشقا شەھەردە، بۇ باشقا ئائىلىدە، مۇنداق ئايرىۋەتسە، مۇشۇنداق ۋەئىد كەپتىكەن. ئەمدى بۇ دەيدۇ، ۋەجھۇل ئىستىدلال بار. ئەگەر مۇشۇ ئەمەنى ئايرىۋېتىشتە، ئەمەنىڭ دەرىجىسى تۆۋەنغۇ، بىر-بىرىدىن ئايرىۋەتسە مۇنداق ۋەئىد كەلسە، ھۆرنى ئايرىۋېتىشتە، ئەلۋەتتە، مۇنداق ۋەئىد بولۇشى كېرەك، قىياس ئەۋلىيى. ولأن الأمة والمسبية إذا لم يفرق بينها وبين ولدها فأخص بذلك الحرة. دېمەك، ئايرىلماي تۇرۇشقا قۇلغا قارىغاندا ھۆر ئەۋلاراق. واختلفوا إذا بلغ الولد حد التمييز. ئەمدى بۇ بالا ئانا قاپتى، ئانا باقتى، 7 ياشقىچە. تەميىز يېشىغا يەتتى. 7-8 ياشقىچە دەيلى. ھەددى تەميىز دېگەن ئارقىنى تارقىتىپ، ئۇندا ئۆزىنىڭ بىر خالاغا كىرەلەيدىغان، كىيىمىنى كەينىسى كىيەلەيدىغان، تامىقىنى ئۆزى يېيەلەيدىغان بولدىغۇ. بۇ چاغدا 7 ياش ئەتراپى دەيمىز، تەميىز دېگەننى. ئاشۇ 7 ياش يېتسە، بالىلارنىڭ ناماز ئوقۇشقا بۇيرۇڭلار دېگەن. فقال قوم يخير. بەزى ئالىملار ئاشۇ بالا ئىختىيارلىقى بار. داداڭ بىلەن تۇرامسەن، ئاناڭ بىلەن تۇرامسەن، سەن پالان بىلەن تۇرامسەن، شۇ ھېساب. ئىمام شافىئى ۋە ئىمام ئەھمەد شۇنداق دەپ قارىدى. واحتجوا بأثر ورد في ذلك. بۇلار مۇشۇ ھەقتە كەلگەن بىر ھەدىسكە تايىنىپتۇ. ياكى بىر ئەسەرگە. ئەسەر نېمە دېسە، ھەزرىتى ئۆمەر بىلەن ئەلى مۇشۇنداق ھۆكۈم قىلغان، ئەندە بىر بەھسەرلىكتە ھۆكۈم قىلغان. وبقي قوم على الأصل. بەزى ئالىملار ئەسلى نېمىدە قاپتۇ؟ ئەسلى قائىدىسى ئەسھابىل ئەسل. ئانىنىڭ قولىدا تۇرۇۋېرىشىنى تەلەپ قىلدى. ھازىر ئانىنىڭ قولىدا ئىدى بۇلار. ۋە ئەسلىدە قېلىپ قالىدۇ دېسە، ئەسلى بويىچە ئانىنىڭ قولىدا قېلىپ قالىدۇ دەپتۇ. لأنه لم يصح عندهم هذا الحديث. دېمەك، بۇلارنىڭ ئەسەرلىرى بۇ سەھىھ دەپ قارالمىغاچقا، بۇلار شۇ بۇرۇنقى ھالەتتە تۇرۇۋېرىدۇ دەپتۇ. والجمهور على أن تزويجها لغير الأب يقطع الحضانة. ئەمدى كۆپچىلىك ئالىملار بۇ ئايالغا، مەسىلەن، بۇ بالىنى تاپشۇردۇق، بۇ ئايال بېقىۋاتىدۇ. ۋاقىتسىز بۇ ئايال باشقا بىر ئەرگە تېگىدىغان بولۇپ قالدى. بۇ بالا ھازىر يات بىر كىشىگە ئۆگەي بولۇپ قالغان بولسۇن، ئەمما بۇنداق ئەھۋالدا قانداق بولىدۇ؟ ئايالنىڭ بالىنى بېقىپ قولىدا نېمە قىلىش ھوقۇقى چۈشۈپ كېتىدۇ، دادىغا ئۆتىدۇ دەيدۇ. لما روي أن رسول الله صلى الله عليه وسلم قال: أنت أحق به ما لم تنكحي. مۇشۇنداق بىر ھەدىس كەلگەن. حديث حسن. سىز ياتلىق بولغان قەدەر مۇشۇ بالىنى ئۆزىڭىز بېقىشقا ھەقلىق دەپتىكەن. تامام. ئەمدى بۇ ھادانە زادى غاچچىدا بۇ ئەرگە ئۆتەمدۇ ياكى ئەرنىڭ ئانىسى، ئەر تەرەپتىن مەسىلەن ئەممە بۇلىغا ئۆتەمدۇ، بۇ بىر گەپ. ومن لم يصح عنده هذا الحديث، ئەمدى بۇ ھەدىس سەھىھ ئەمەس دەپ قارىغانلار، طرد الأصل، طرد الأصل، يەنى شۇ ئەسلى ئايەت بويىچە قىلىۋېرىدۇ دېدى. يەنى ئۇ ئايال ئەرگە تەگسىمۇ، شۇ ئايال ئۆزى بېقىۋېرىدۇ دېدى. ئاندىن يەنە ئۇممۇ سەلەمىنىڭ قولىدا زەينەپ مەسىلەن، سەلەمە بالىلىرى بارتى، بۇرۇنقى ئادەم بولغان. رەسۇلۇللاھقا تەگكەندىن كېيىن رەسۇلۇللاھنىڭ شۇ ھىجرىدە، شۇ ئۆيدە رەسۇلۇللاھقا ئۆگەي بالام. يەنە بەكمۇ چوڭ بولدى دەپ شۇنى دېدى. وأما نقل الحضانة من الأم إلى غير الأب فليس في ذلك شيء يعتمد عليه. يەنى بۇ ھەقتە مەلۇم بىر ئاساس بولغۇدەك بىر دەلىل يوق. يەنى ئانىدىن ھازىر دادىغا ئۆتكۈلدى دېسەك، يۇقىرىدا دەپ باقتۇق. لېكىن دادىدىن باشقىغا ئۆتكۈلۈش. دادىدىن باشقا، دادىنىڭ سىڭلىسى، ئاچىسى، دادىنىڭ ئانىسى مەسىلەن. بۇلار ئۆتكۈلەمدۇ دېگەندە، ياكى ئاشۇ ئانىنىڭكى ئۆزىنىڭ سىڭلىسى، ئاچىسى يا ئانىسى. يەنى چوڭ ئانىسى باقامدۇ دېگەندەك. شۇ بالىنى باقمايمەن دېسە، چېچىپ قويسا بولىدۇ. دېمەك، ھازىر باقمايمەن دېسە، بۇ ھادانە حق للزوج مۇ، حق للولد مۇ؟ ھادانە. كىمنىڭ ھەققى شۇ ھادانە؟ حق الولد. حق الولد بەكرەك. ياكى ئەمدى حق للزوجين وحق للولد، ولكن حق الولد أغلب دېسەك. چۈنكى بالىنىڭ بۇ پەرۋىشىنى بېقىپ، ھازىر خاتا قېتىلغان قەدەر بۇ ئىككى تەرەپتىن پەرۋىش كۆرۈشى ھەققى بار بۇنىڭ. حقوق الطفل في الإسلام. داۋامىكەن حق الولد دېسەك، ئانا، مەسىلەن، مەن باقمايمەن بۇ بالىنى ئاشۇ دەپ تاشلاۋەتكەن تەقدىردىمۇ قازى قانداق قىلىدۇ؟ باقسا دەپ تاڭىدۇ. يا دادىسى تاشلاۋەتكەن تەقدىردىمۇ باقسا دەپ مەجبۇر تاڭىدىغان گەپ بار. سوت ھۆكمى بويىچە تاڭىدۇ. ۋە كىتابتا ئۇ مەسىلىنى بەھس قىلماپتۇ. والله أعلم بالصواب وإليه المرجع والمآب. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.